نتنبر أملاخ قويتا سراويت أملاخ أمالختي سلازوخونكا نقص نقستات سلازوخونكا نسخا بينخا أملخو توسد بوعي خانبلاك هالنا هاليلويا نبارخك هالنا قويتا نودسك هالنا هاليلويا تودس أما أكلنا عبن بلاك هالنا هاليلويا أبهيوتنا أمنا برانا እግዚአብሔር نسخا بينخا كبر بنحلفو نسخا كبر እግዚአብሔር بزحلف بزلو بزمت نسخا أبهيوتنا بينخا كبر እግዚአብሔር تمسكن لابوش إلبيغان تولوبا ساباداريانا ماكاتو إلبيغان تولوبوش إلبيغان تالابوش إلبيغان تالاباغانتو إلبيغان تولوبوش إلبيغان تالاباسي شالاكاتو سماياتنا يترن بلالنا هاليلويا آياراتنا يترن بلالنا هاليلويا هاليلويا سماياتنا يكفتن بلالنا بزنقهوزي هاليلويا بزرف دزي هاليلويا قويتا سماياتنا يترن بلالنا هاليلويا آياراتنا يترن بلالنا هاليلويا راماس إلبيغان تولوما شوكوتو راباسي شالاكاتو إلبيغان تالاباسا كاتا يسوس إسخا قويتا يخابز بوتا نبلك علينا هاليلويا قويتا يخا نبلك علينا هاليلويا نسخا نقوسي خابز بوتا እግዚአብሔር زبيت كاي قويتا هاليلويا لابوش إلبيغان تالاما حندالا كاتو راباش إلبيغان تالاباسا إلبيغان تولوبوش إلبيغان تالاباسا كاتو أبو تمسجن ريما حندالا باسي بولوري أنا ماكاتي على ماسا بادادي أنا ماكاتو سماياتي ترى بمنفس أملح عياراتنا يترى بمنفس أملح هاليلويا إتكاد ما نتبرار قبل توقع أيون بلالنا كبدة زبلة تغط الزبلة خبل علينا يتعلن بلالنا هاليلويا لاموش إلبيغان تولوبوس إلبيغان تاكزيابير لما أنت سمايت كفيت كاس لتبارخنا هاليلويا قويتا حدش بارخت قويتا حدش حيلي حدش مقلاط إكزيابير حدش متنكاف كهنا لنا تسألنا هاليلويا لابوش إلبيغان تا يسوس الصحابين خا قويتا يخان بلاك هالنا نسخا قويتا يخابز بوتا هاليلويا نقوي تنت كاد تصارر زبل حيل نتصارر لنا بيسوسم نأملخ نت كاد تصارر هاليلويا نهلاو نت كاد تصارر نسرعتات كاد تصارر نحق كاد تصارر نمنفس كاد تصارر زبل وكل حيل تسلمت نقاوم لنا بيسوسم نقاوم لنا بيسوس كريستوسم لاموش إلبيغان تالاباسي شالاباغا توروماسا هاليلويا لبيغان تالامان تولوبوش إلبيغان تالابوش إلبيغان تالاباسي بوروديانا ماكاتي هالاباغاتو هاليلويا يسوس إسخا أبز خبابي قويتا يخان بلك هالنا هاليلويا أب سماياتنا أب معلتنا أم إتهونا أموت أنا نسخا قويتا يخان بلك هالنا يسوس إسخا قويتا يخاب هيوتنا أبز قوبا أين إسخا بينخا قويتا يخان بلك هالنا هاليلويا راموش إلبيغان تولوبا ساكاتو روباغاتا أبو لاونت كايم لعيوز بوتا منفس قدوس لاونت كايم لعيوز السفرة هاليلويا لابوش إلبيغان تا قويتا نبارخك هالنا لامان تالاباس إلبيغان تا هاليلويا إلبيغان تا يسوس قويتايو هاليلويا ريماس إلبيغان تا يسوس كريستوس قويتاي خان بلك هالنا يسوس أبي هيوتنا سخا قويتاي خان بلك هالنا أمنا برانا سخا قويتاي خان بلك هالنا أبزقوبا إينا قويتاي خان بلك هالنا هاليلويا لاماس إلبيغان تو هاليلويا سي أبي هير ريماس إكاتو روبوس إلبيغان تا أبو نتقل لنا حج دما محرت كاخبز حالنا نتقل لنا እግዚአብሔር أملاخي بمحرت أبقى الميها نقرب علينا እግዚአብሔር بنسح أبقى الميها نقرب علينا قويتا أبو لبنا أبقى الميها نتحت هاليلويا بدلنا عبسانا نأمنا لنا بزنوقه زقويتا هاليلويا እግዚአብሔር أملاخي هاليلويا من كبزيك قدسنا أملاخ كريو يخل كم تتحفى እግዚአብሔር هيوتين حواتين حيز أبقى الميها قرب عليه هاليلويا نزقوبا حيز أبقى الميها قرب عليه منفس قدوس أبسانا يقرأ تبل دخامنا يقرأ تبل حتياتنا يقرأ تبل እግዚአብሔር أبو بود دخابي يسوس كريستوس نلمنك حلنا لمنك حلوخ እግዚአብሔር أبو هاليلويا متحللافنا يقرأ تبل እግዚአብሔር أبو كم تزقبعنا بزي مخانا እግዚአብሔር محرت كتقبرلنا تسألهو هاليلويا كم تزقبعنا بزي مخانا أبقى ميخا እግዚአብሔር أملاخي حتياتنا قربل دخامنا يقربل متحللافنا يقربل أبو خفعتنا يقربل እግዚአብሔር أبو دخامنا يقربل እግዚአብሔር زي مئزازنا يقربل እግዚአብሔር أبو
أبو حتياتنا حدا قلنا قويتا هاليلويا بدلنا نأمن لنا قويتا نزقوا بقى حزب كلمة قرب على الله جزابير نزل حبرة زي حزب كلمة قرب على الله جزابير نهواتين حواتين حزب جزابير ربو عبسانا تحد قلنا بسم ودخان لمنا كلنا حتياتنا قرن اختبلنا لمنا كلنا حتياتنا ننازز لنا قويتا عبسانا ننازز لنا جزابير بحبو نقبرو أبايتنا جزابير نعخا زي مئزاز نعخا مدفار أبو يقربل قربل اللين بلو هزب أملاخ هاليلويا محرت كابلو هزب أملاخ هاليلويا رازي تقفع ناس تسقاق زي أبي هيرو تتصحي في حواتي محرتو سلازي تود أبي هوات هالنا حواتي هاليلويا كاب صدق ناس سلع على خي مسلكم هزب أملاخ هاليلويا كنا خت زمن محرت جنا سلازلو يهزب أملاخ سلازي أم محرت كايزو كالقويت هبلو هاليلويا عبو أنا تقول بقى أتمكحتي محرت كايك زي أبيهر بولو بقى زمك حلو نجار تلو بزا مدري محرت كايك زي أبيهر فقر خايك زي أبيهر قرب للي بلو هاليلويا متحلل في قرب له بقى دفرتي قرب للي زي أبيهر عبو قرب للي هاليلويا عبو حتياتنا ننازز لنا حتياتنا نأمن لنا كاب كل عمت أنا كتنصحنا እግዚአብሔር ربو نسخة أمونن صادقن ስለዝኾን ካብ ቅድሜ ሓመጽ ኢና ንምለስ ኣለና እግዚአብሔር አቦ ሪማሽ ኤሌቤጋንቶ ከምቲ ዝግባአና ብዘይ ምዃንና እግዚአብሔር ቅለበል ሕዋተይ ህይወትና ኩላትና ንፈልጥ ኢና ሃሌሉያ ኣብ ኣባይትና እንታይ ንመስል በዓልና ንፈልጥ ኢና ሕዋተይ ስለዚ ኣብ ቅድሚኡ ድፍእ ኢልና ንነሳ ህዝቢ ኣምላኽ ሃሌሉያ نأبايتنا حزنا نحواتنا حزنا هاليلويا أبو زمن محرت زي أبيهر عشش كيبلو بلوبك إذا زمن تأجاز عشش كيبلو بك هاليلويا نعاخذ فرح لبيك زي أبيهر أبو سألنا لهم ما عندك زي أبيهر كاب دفرت أو تعن بلو هزب أملاخ هاليلويا كاب نعاخذ من الدفار كويتا عاد حنا نبلو هزب أملاخ أبو بلو بك هاليلويا هاليلويا እግዚአብሔር ኣብ ሰዓትና ብዘይ ምርካብና ምሕረት ግበረልና እግዚአብሔር ኣብ ሰዓትና እሙናት ብዘይ ምዃንና ምሕረት ግበረልና እግዚአብሔር ኣቦ ብዝተፈላለየ ምኽንያት እግዚአብሔር ኣቦ ሃሌሉያ ሎማዓንቲ ኣብ ሰዓትና ክንርከብ ዘይከኣልና እግዚአብሔር ኣቦ ከምቲ ዝግባአና ብዘይ ምህላው ኣብ ኣባይትና ምሕረት ግበረለይ ጎይታ በሎ በቃ እግዚአብሔር ነዚህ ህዝብ ሕዝና ንጸልይ ለና ጎይታ ነዚህ ህዝብ ሕዝና ንጸልይ ለና እግዚአብሔር ክፍኣትና መተሕልላፍና ይቅረበል እግዚአብሔር ሃሌሉያ አቦ ንእመን ኣለና በቃ ሓጣእተኛታትና በቃ በሎ ሕዋተይ ጽድቅኻ ደመዩ በቃ ጎይታ ሃሌሉያ ሓጣእተኛ በቃ ኣነ በቃ ብዓበሳይን ብግብረ ቀደም በቃ ጠፋእኩ ዝነበርኩ ሕጂ ግን ጎይታ ኢየሱስ አቦ ምሕረት እግዚአብሔር አቦ ከም ዝግባአና ብዘይ ምፍራሕና ንዓኻ እግዚአብሔር ዝግባእ ክብሪ ንዓኻ ብዘይ መሃብና እግዚአብሔር ሸለል ክንብለካ ምሕረት ግበረልና እግዚአብሔር አቦ كتعملنا خلو بإيدنا كويعنا خلو بمان كان قبرو زلنا هيوت بقى قويتا محرت قبرلنا بلو حزب أملاخ أبو እግዚአብሔር أبو كم قالك خوينا كنملالس እግዚአብሔር هاليلويا عبز مودعتها زمن قويتا هاليلويا كم قالك خوينا كملالس እግዚአብሔር هاليلويا ጸለኹ በዛ ሰዓት እዚ እግዚአብሔር ራፖስ ኤሌቤጋንት ሃላባስ ኤሌቤጋንቶ ኤሌቤጋንት ሃላቦሽ ኤሌቤጋንት ሃላባስ ሳካት ያላማካታ አቦ በሎ በቃ ህዝብ አምላክ
يسوس قويتاي آمين እግዚአብሔር أمون يحواتي آمين أملاخ دما بتم أمونات بح يبلو يحزب أملاخ هاليلويا بزي قدس لما أنت سب بزي قدس ما حازخا حوخا بك أنسخا جن أمونات كان قويتا ختار إيو تعار هاليلويا أبز مودعتها الزمن እግዚአብሔር بولو بك أمونات هي كاري إكا እግዚአብሔር بولو بك فقريك قلت ألكا እግዚአብሔር أنت بدخام أنت ببرتع እግዚአብሔር هاليلويا أمونات هي نعاها كاري إكا እግዚአብሔር رد عني قويتا رد عنا እግዚአብሔር أبو أبز خفو الزمن بك أبز خفو الزمن بك هاليلويا أنا جن أمونتي كاري إكا እግዚአብሔር عدل سلازخونا نعي مسكنك كالو خبلو بك سب أفتو هو زبوزحو بك أو يشعو بك أكتش زخون هاليلويا أنا جنا እግዚአብሔር أفتو قدولو خأمنكا أفتو قدولو كأمنكا بأجل قلوتي كأمنكا እግዚአብሔር أب حلفني كأمنكا እግዚአብሔር بلو هاليلويا أبتو سب زيري أو بك أنا بم كأمنكا እግዚአብሔር رد أنا بلو هاليلويا رد أنا قويتها بلو هاليلويا أفتو خفو الزمن بك أفتو حتى أزبز حلو بك حواتي نهو قنت صادق نيرو إكالي حزب أملاخ آمين يسوس قويتايو أفتو حتى أزبزحو بأمننت እግዚአብሔር كتقلقلو يكاليو يسوس قويتاي آمين كلهم كحطوا يخولهم بك كلهم كجاجا يخولهم نسخاجن صدق اختمر استخلي هاليلويا أنا جن كأمنك እግዚአብሔር أب بيتي كأمنك أب محبري كأمنك أب حداري كأمنك እግዚአብሔር بلو هاليلويا نجر كم تتصبخوا ولا أي خير أنا جنا እግዚአብሔር نعاها بمفرح كملالة سدل اللخ بلو هاليلويا ريماس إلبيغانتو روبوش إلبيغانتا لاباغانتو لوبوش إلبيغانتا لابوش إلبيغانتا قويتا رح أم زوري سيلو قال أم لحواتي بزوحات يميلو بقى رح أم زوري ومن سبقنا من روح بيلو هاليلويا ومن سبس من يروح بيلو قال أم لح هاليلويا حواتي صباح نقو عب سماي مسكرنا بأمنتنا نشل ما يمسلكم هاليلويا آمين يسوس قويتايو آمين هاليلويا بأمنتنا نشلم صباح نقو عب سمايات هاليلويا أنا جن كأمنك قويتا بلولو ما أنتي عبد مودعتها زمن كأمنك كفرحة كادل الله قويتا بلو بك هاليلويا بحبون بجهدن كأمنك እግዚአብሔር هاليلويا راماس إلبيغانتا لاباس إلبيغانتا ريبوش إلبيغانتا لابوش إلبيغانتا لاماسا بودو ديانا ماكاتا ريبادا دي أنا ماكاتا إلبيغانت هولوموش إلبيغانتا እግዚአብሔር كأمنك بلو حزب أملاخ كأمنك قويتا عبد زقمت كاني قمت قويتا عبد زقمت كان بأمننت كجلجلك እግዚአብሔር بلو بقى أبيت هيدين ولد يزلني مئزاز أب حدار هيدين حدار يزلني مئزاز بلو بقى قويتا እግዚአብሔር يزخل حزب أملاخ أجهم يسوس كريستوس قويتاي آمين እግዚአብሔር يزخل بقى هاليلويا جن الصحة دليت كان جرو هاليلويا بأمننت كفلت كتفلت أنا دل الله قويتها بزجيزة زبلو بقى بأمننت كجلجلك عفت تهبني جرات بأمننت كعيب لو بقى هاليلويا راموس إلبيغانتا لما حندلا كاتوش إلبيغاتو روبوش إلبيغاتا راماسي كاتو راما كاتيا لما كاتا እግዚአብሔር لما أنت بأمننت እግዚአብሔር كتتنكفنا الله እግዚአብሔር أبو بيسوس سم أمونات سب حدري قويتا غير كادو كتبلنا عبيت كاتسألهو هاليلويا أبو بيسوس ولا ببزح دوخام ببزح جيجا أبو نحنا قنا እግዚአብሔር كن أمنك እግዚአብሔር أبو ندل لنا هاليلويا أتا حياواي أمون باراي لو بكا أتا حياواي أمون باراي لو بكا أتا أمون حياواي باراي لومش نافتي سفر قويتا زدالو والكا سفرا أتوي لو بكا انت هيلو أمون بكا أمون بأمونتنا نشلم صباح نقول حزب أملاخ هاليلويا أمنت بكا أمنت هاليلويا قويتا قويتا بلو بكا قويتا
እግዚአብሔር ናይ ዝዓበይ ናይ ዝነኣሰ ይኩን ተኣገልግሎት ህዝብ ኣምላኽ ታይድኣ እሙንነት በቃ ታይልዎ ቃል ኣምላኽ ሲ እምነ ድኹ ጸናሐኒ አይሎም ሻፍት መወዳእታ ዘመን ኣነ ግን ጎይታ ክእመነካ በሎ በቃ ኣነ ግን ክእመነካ ኣብ ኣገልግሎተይ ክእመነካ ኣብቲ ዝቐመጥካ ንኽጸናሐካ ጎይታ ንጸሊ በቃ ንገርዎ በቃ ህዝቢ ኣምላኽ ክእመነካ ደለለኹ ጎይታ ጸጋኻ ብዛሓለይ በልዎ በቃ ጸጋኻ ብዛሓለይ ጎይታ በልዎ በቃ ሪማሽ ኤሌቤጋንት ሃላባሽ ኤሌቤጋንቶ ሎቦሶ ኮቶራማ ካታራባሽ ኤሌቤጋንቶ ሎቦሶ ኮቶራማንዲ ያላባሳ ካታራባሽ ካቶራባጋንታ እግዚአብሔር ሪማ ካቶሮማሽ ኤካታ ናባይ ዝመጽ ኮቶን ወጻይ ኣይክድርብየን ዝበልካ ኢየሱስ ሪማሽ ኤሌቤጋንት ሃላማ ሓንዳላ ካቶራባሽ ካታ ኤሌባጋቶሮባሳ ካቶሮማ ካቶራማ ካታ እግዚአብሔር ጸጋሎም ማዓንት ለመና ጎይታ ዝቐመጥካና ዘጽንሕ ጸጋ ወቅ ነቲ ዝሃብካና መኽሊት ከነሽርፍ ጎይታ ጸጋ ሃበልዎ በቃ ህዝቢ ኣምላኽ ሰባሒሉ ኣይብርትዕን ኢሎ ቃል እግዚአብሔር ሕዋተይ ጸጋኻ ጎይታ ኣዕጥቐኒ በልዎ በቃ ጸጋ ሪሞሽ ኤሌቤጋታ ጎይታ ኣብዛ ሓጢአት ዝዓዘዞ ጊዜ በቃ እግዚአብሔር ኣነ ግን ብእሙንነት ኣቦ ይዕበይና ዓስ ብዘይገድስ እታ ኣገልግሎት ኣነ ግና እግዚአብሔር ኣቦ ንስኻ ትርኤኒ ከም ዘለኻ እንዳፈለጥኩ እግዚአብሔር ኣቦ ንሰቢለ ዘይኮንኩ ንኣገልገልቲ ኢለ ዘይኮንኩ በቃ በልዎ ንዓኻ ኢለ እግዚአብሔር ኣቦ ንስምካ ክእመኖ እግዚአብሔር ኣምላኸይ ንስምካ ክእመን እግዚአብሔር እግዚአብሔር لما أنت بأمننات كتبارخنا تصلخو هاليلويا بأمننات كتبارخنا تصلخو هاليلويا እግዚአብሔር ሪማስ ኤሌቤጋን ታላቦሽ ኤሌቤጋን ሪባ ካታብ ሰብነና ብግራቱ ዝጎየሉ ዘሎ በቃ ኣነ ግና እግዚአብሔር ሃሌሉያ ምስትንታን ቃልካ እግዚአብሔር ግደዩ ክብል ኣቦ ቃል ኣምላኽ እንታይ ይብል እንዳበልኩ በቃ ሃሌሉያ ንስጉምተይ ክሕልወን ጎይታ በልዎ በቃ ሃሌሉያ ሰብ ዝመስሎ ዝገብረሉ ዘሎ ዘመን በቃ ኣነ ግና እግዚአብሔር ኣነ ግና ምሕላው ቃልካ ግደዩ ክብል እግዚአብሔር ኣቦ እቲ ንዓኻ ዘሕጉስ እንዳመርመርኩ ክመላለስ ርድኣኒ በልዎ ሃሌሉያ እቲ ንዓኻ ዘሕጉስ ቃል ኣምላኽ እንታይ ይብል ናበልኩ ኸኣቱ ክወፅእ እግዚአብሔር ርድኣኒ በልዎ ሃሌሉያ ሪማስ ሃካቱ ሮቦሽ ኤሌቤጋን ቶሎቦሽ ያያላ ባጋንቲ ሃሌሉያ እሙን ሰብ ግን መን ረኽቦ ኢልዎ በቃ ሃሌሉያ እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ በልዎ በቃ ጎይታ ሓይልኻ በልዎ በቃ ሓይልኻ እግዚአብሔር ኣቦ መኽሊተይ ከሽርፍ እግዚአብሔር ሃሌሉያ حواتي صباح نجو أخلي الكل أبصر ما يكون كيدنا حواتي أبو حواتي كن حفر كيد حفر الكابك هاليلويا صباح نجو أخلي كلهم كوحبهم كله أقل قلت نحنا أجزيابير بلوبك أقويتا هاليلويا عبك المملا أختي عبك الما أملح بك أخت شلم كلها مالتك حواتي هاليلويا كابز عبنتي هالود حزب أملاخ هاليلويا كويتا تمسكن እግዚአብሔር أبو لبنا نباخا ندهب እግዚአብሔር لبنا نباخا نملسالنا لو ما عند كويتا أبو هاليلويا أتصبح زملس هيوت كهلونا كويتا تصلخو هاليلويا أتصبح زملس زنصح هيوت كهلونا كويتا تصلخو እግዚአብሔር
نعخا زفرح لبي እግዚአብሔር كتهبني تصللخو እግዚአብሔር نعخا زئزز እግዚአብሔር أبو بلو بقى نعخا زفرح لبي እግዚአብሔር كتهبني دللخو بلو لو ما أنت حزب أملاخ نعخا نبين خا زفرح زئززن بقال كزرعد لبي كتهبني دللخو بلو حزب أملاخ هاليلويا كاب دفرت أوصاني بقى እግዚአብሔር أبو نتسألنا هاليلويا يسوس قويتايو يسوس كريستوس قويتاي خان بلك علينا هاليلويا أبو نعخا زفرح لبي نعخا زفرح حيوت هاليلويا ريماس إليبيغان تالاباش إليبيغاتا إليبيغاتو روبوش إليبيغاتي على ما حندالا كاتو رماسي جالا كاتي على ما كاتالا باكاتا إيه رابا كاتا رماسا كاتو روبوش إليبيغان تاكسي أبير عزب صبح كزكا خندل قويتا عبصت صبح نابها خنملس قويتا عبصت صبح እግዚአብሔር زنسح لبي زنسح زملس እግዚአብሔር ندل لنا እግዚአብሔር حطيات كعشونا فتوت عالم كعشونا እግዚአብሔር هاليلويا كعشونا እግዚአብሔር أبو هاليلويا بقال كان بآخان زرعد لبيك تهبن تصل الله لما أنت قويتا بلو أنا دل الله بوجناي قويتا أنا بوجناي يدل الله እግዚአብሔር أملاخي أنا دل الله نعخذ فرح لبي بلو بك أنا بوجناي يدل الله قويتا بالشيم يسوس نعخذ فرح بقال كازرعد بمنفس كازرعد نقال كازخبر لبيك تهبن تصل الله እግዚአብሔር مخنياتو نحق خوشت سلتدليا እግዚአብሔር هاليلويا أبو نزكوفا إذا حيزة تصل እግዚአብሔር نحواتي حيزة تصلخو እግዚአብሔር أبو هاليلويا زملس لبي عصب صبح زملس كم تحجا خنهبك هالبنا እግዚአብሔር نلبنا ختحلو تصلخو هاليلويا هيوت كاويات فلفل مايلو ولعلو خلون لبخا انت يقبرو حلو ويلو قال املاح هاليلويا أبو ريما حندالا كاتو روباش إيكاتا راباغاتا يسوس قويتا نبارخك على سلهولو نجر أبو كتتحساسبنا معلتاوي هوتنا እግዚአብሔር صلخو هاليلويا إذا نجر إذن لبنا كخبدو እግዚአብሔር أبو صلخو هاليلويا ريماس إليباشا كاتارا محدالا كاتو ريبش إليبيغان ريبوش إليبيغان تالاباسي كاتالا ماش إليبيغان تا ريما كاتو روبوش إليبيغان تا እግዚአብሔር نبارخك أبو تمسجن اتمكر اتمعد اتملس تتأنقى تقصص الصحاح እግዚአብሔር أبو قصكا أتخول لي بلو بك قدوس منفسكا أتحدقني لك الله እግዚአብሔር كابك مقصكا أتدربيني قويتا أتدربيني قويتا بلك الله هاليلويا قدوس منفسكا أتحدقني قويتا هاليلويا نسوت رأي زمخرني نسوت رأي زمعدني እግዚአብሔር زمكر زمعد قروم مكار مسفن سلام زخنا منفسكا كاباياتو صدو قويتا بلو هاليلويا كابايات العلو بزيكو زلني يبلين بلو هزب أملاخ هاليلويا زمخرني زملسني زمعدني زخدا لا مقد زريني قدوس منفسكا كابايات العلو هاليلويا عيتو صدو قويتا بلو هاليلويا نقص داويت سيكم يلو تقلي بقى كابك نقص كاي تدربيني لو هاليلويا قدوس منفسكا أتحدقني لو هاليلويا نقص زأكل كله هاليلويا نقص زأكل كله هاليلويا منفسكا نبيك خيري لو هاليلويا منفس قدوس نبارخك علينا منفس قدوس كبرن هبك علينا منفس قدوس اتمكر تمعد كما خازبل أملاخ يلن مو كما نم جيزان لعلي تدليني خابلك هالخو هاليلويا اتمخرنا تملسنا نخد الله مقد تريئنا منفس قدوس عزي خالو معن تدليني خابد مودعتا زمن قويتا هاليلويا
ጎይታ ተመስገን ስለዚህ ጥዑም መንፈስካ ንባርኸካ ኣለና ስለዚህ ህላውነትካ ኣዚና ንባርኸካ ኣለና ጎይታ ተመስገን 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 ጎይታ ሕጂ ድማ ንጽሊ ተሪፍ ዘሎ ግዜና ንዓኻ ንሕልፈካ ኣለና ንዓኻ ንህበካ ኣለና መንፈስ ቅዱስ በይንኻ ክትቆጻጸሮ ንጽልለና እግዚአብሔር ብንገብሮ ዘበለ ኩሉ ስኻ ክብሪ ክትወስድ ጎይታ ንጽልለና እግዚአብሔር ኣቦ ንዓኻ ስኻ ትፈትዎ ኣምልኾ ስኻ ትኽብሮ ስኻ ንዓኻ ዝኽብር ናብ ዝፋንካ ዝኣቱ ኣምልኾ መስዋዕቲ ምስጋና እግዚአብሔር ካብ ልብ ዝናቐለ መስዋዕቲ ምስጋና ክኾነልና እግዚአብሔር ጽልለና እግዚአብሔር ኣብ ቅድሚኻ ዝቐርብ ኣምልኾ እግዚአብሔር ስኻ ባህ ኢልካ እተሽትቶ መስዋዕቲ እግዚአብሔር ክኸውን ኣምልኾና ክትቃጻጸሮ ምሳና ኮይንኩም መንፈስ ቅዱስ ከተምልኽ ሃሌሉያ ጸለና ሃሌሉያ ጉባኤና ንዓሕሊፍና ንህበካ ኣለና እግዚአብሔር ኣቦ ሃሌሉያ ኣቦ ዘስተምህር ጽቡቕ መንፈስ ሃብካዮም ከም ዝበልካ እግዚአብሔር ብቓልካ ጌርካ ከተስተምህረና ብቓልካ ጌርካ ክትምዕደና ክትመልሰና እውን ንጽሊ እግዚአብሔር ኣቦ ሃሌሉያ ነብዚ ዝመጽእ ባርያኻ ድማ እግዚአብሔር በመንፈስካ ትቆጻጸሮ ካብ ሓሳብ ስጋ ዘይኮነ ጎይታ ካብ ሓሳብ መንፈስ ዝኾነ እግዚአብሔር ሓሳብ ካብ ልቡ ክትቐምጥ ንጸለና እግዚአብሔር ኣምላኸይ ኣቦ ተሪፊ ዘሎ ግዜና መዓልትና ንዓሕሊፍና ንህበካ ኣለና እግዚአብሔር ኣምላኸይ ኣዋጻጻእና ከመተኣታትዋና ስለዘይኮነ ባርኸካ ኣለኹ እግዚአብሔር ምትንካፍ ስለዝኸውን ነበስግነካ ኣለኹ ሃሌሉያ ስለ ኩሉ ነገር ሽምካ ይባረኽ እግዚአብሔር ኣብዚ ክመፁና ደለዩ ግና እግዚአብሔር ኣቦ ተፈላለየ ምኽንያት ዘዳናውገየ ሓይሉ ኩሉ ንኣስር ኣለና ህዝብኻ ናብ ቤትካ ይውሓዝ ኣብቲ መወዳእታ ዘመን ክውሕዝ እዩ ከም ተጻሓፈ እግዚአብሔር እዚ ቤትካ ይምላእ እብላ ኣለኹ ሃሌሉያ በህዛብ ይምላእ እግዚአብሔር ህዝብኻ ክቅድሰካ ከምልኸካ አንጊዩ ሰንበት ናብ ቤትካ ክውሕዝ ጸለኹ እግዚአብሔር ኣቦ እግዚአብሔር ኣምላኸይ ስለ ኩሉ ነገር ሽምካ ይባረኽ ጉባኤና ንዓል ንሕልፈው ኣለና እግዚአብሔር ኣቦ ከም ቀጥሪ ሓዊ ብዙርያና ክትከውን ንዕድመካ ኣለና ኣብ ማእከልና ከም ክብሪ ንጉስ ክትከውን ንዕድመካ ኣለና ብስም ተፍቅሮ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ስም ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ብስም ኢየሱስ ኣሜን مسفكرن حوار زفكر أملاك زلنا متمسكن محرت بزيحنا متمسكن صدق بزيحنا متمسكن إذا مسكنني يخبرني زلموني بحوار بينا توم نخدسينا كنا مسكنين هاليليا سنسيا يريبانا
Yeah.
ተመስገን ጎይታ ስለዚህ ፍቅርካና ፍቅሪ ተመስገን እግዚአብሔር ተመስገን ጎይታ ሰናይ ገካልና ኸው ተመስገን ጎይታ አብፀን ጽባሕ እግዚአብሔር አምላኽ አብቂልካኛ ኸው ተመስገን እግዚአብሔር አምላኽ ክብር ይሁንልህ ጎይታ ኩሉ ምስጋና እግዚአብሔር አምላኽ ክትወስድ ንስኻ ብቑዕ ኢኻ ጎይታ ተመስገን ኢየሱስ
It's
እግዚአብሔር ይባረክ አይዘምርና ኃይል ነሞ ይበላሽሉ አጥፋያ ወገዚ እግዚአብሔር ይባረክ አምላክ ሆኖ እስኪ ባርኮ መስኪ በሐቂ ከም ዝበለ አይ ዶንት ኖ ሰርፕራይዝ ይረምናለው ነው ሁላትና በሐቅ ምሽ ሁሉ ነገር በሐቅ ሙሉ ዝኾነ አገልግሎት እግዚአብሔር ይባርኩ እስከ እዳሁም አለልኩም ባርኮ በሐቅ ውፍያት የምካ ውፍያት ትጉሃት የምካ ፈትሪዎም ሲምስወዳና ቸርች አብዛ ኸይኖም ደኺምና ይብሉንም ክሳብ በቃ ሰም ሁሉ መስከደስ ወይ ደማ አብዛ ተሪፎም ፕራክቲስ ገይሮም ጣዕሚዮም ውፍያት በሐቅ ውፍያት የም دحرك زوزات يمكا تأززهم كلها يخبدوا خانيم نعيل كايم يعززوها وعنقوا خاريوهم تزلا تخوفا بلما الجسكا يكسرنا كي تفعنا إلى فريحنا يرنا قنا يتفني مالتي ردي أكيد ومننا الله ساتهم مالتي اسكي دافهم عليكم باركهم بحكي بخلو نجار بلوت عاد خانو عبز خدو ودما اسكي صلوت خانو بحكي عبد مرتهم برتعات نفعات خانو صلاحي كيتنكيوم نأسنتهم بحكي كم زبالة نجار يلن سب نأسنتهم نعملهم محاب كاوز عبي نجار يلن قال عملهم كمو يبلو نفت عرخا بجزية نأسنت كاس نفت عرخا ستايقبرو ذكروا يلو هجي نزق بزن نأسنتهم نعملهم مفلاتهم كاوز عبيين حاجوس يلن اسكي أمورهم بارخوهم تحسهم بارخوهم عبز خدوه زبالة كفو أيتنكيهم عبز خدوه زبالة جابير خوي كفو أيتنكيهم عبو كمتي مس يوسف زنبركا كمتي مس دانيال زنبركا عبو أمن سنتهم مس دانيال أمن سنتهم مس يوسف زنبركا عبو بشيم يسوس بزيم منسيات تكون نتصلي علينا عب كله سقمتاتهم نسخة أصنعيو عبو نتدوسنوا وسانة دما جابير خوي مسخة تماخيرهم كم تسخى زبل كايم تراي كجورو بسم يسوع كريستوسهم نلبومن نوشتعمن كتنقهم نتصلي علينا كل مرعي يكون لهم أنتم يكفد زيابير هوي حبت صبان أخا يتأمتو حبت صبا هيوتهم يعنبب حبت صباك زيابير هوي كفو أيتنكيهم كاب كفوات سبا سورهم عبو هاللويا عب كل ما قدتاتهم زيابير حلوهم تصلوت قبرهم تتصلوت ديكونو تصلوت كونو نتصلي علينا زيابير هوي كمتي يوسف بتنقسنتون عخاز تعمنا مون السخارة أبتي قشنتو زخبر كايو زنقس كايو عبز السدت زيابير هوي كتخبرو بنتصلي علينا عبز خدوه بوتا زيابير كبرنات كايو تصالهم عبو مغوسنات كايو تصالهم عبو بنقر كله سم كاي خبر بشيميش عمل زيابير يباره بزاهي زكم بحكي زيابير يباركم زخم برتو تراي قال نبلو نقر يلن ولدخا كم زطريخنا كنا حقوس يقبعنا عملاخ باره زخونا متنبهتا حدش نقر يلن هرزيا بروغرام دام امان كنكينا ادراش شعب بايبرا لنا انت زي كينو نابايس حتتنا وين فتوي عبد جروب لنا سيد الله نا امان غزا دعابه ناي مسغانا غزي يلو ابو كنكينا مالتي كالت بروغرام كم تزلو يزلو روس عايش دشه فرعان سنبت كاسعة عسرته مالتي እግዚአብሔር ይባረክ ንይሽቴ ሓንቲን መተንባሃታ እንታይ አላትኒ ኣብዚ ግዜ እዚ ትምህርቲ ደጽወሉ ሰዓት እዩ እንታይ ዝብል ኣሎ ኣብ ትምህርቲ ጽቡቕ ባህሊ እዩ እቲ ባህልኻ ክንቅበሎ ወይ ከዓ ክንሕዞ ጽቡቕ እዩ ነቲ ዝጠቅም ክንሕዝ ነቲ ዘይጠቅም ከዓ ክንገድፎ ጽቡቕ እዩ appreciate time ኣሎ ንመምሃራን እዚአን ሰሙን እዚአን ክልተ ሰሙን ንመምሃራን እንታይ ትገብሮም ኢኻ appreciate ብሎም ኢኻ ብድኾነ እዚ ኸ ሓቂ ተሓይሽ ኣብዚ ቤተ ክርስቲያን ብፍላይ ድማ ብፍላይ እዚኦም መንእሰያትን እዚኦም ንዓይሹ ብፍላይ እዚኦም ሰለስተ ኤጃት ዘለው ዝምህሩ መምሃራን ፕሊስ ናይ appreciate time እዚኣ ሰሙን እዚኣ ክትኾነልኩም ደሊ ማለት እዩ ወለዲ ነቲኦም መምሃራን ይገርመኩም ዝፅዕርዎ ፃዕሪ I don't know ማለት ያው ብጣዕሚ እዮም ዝፅዕሩ ሕጂ appreciate ክትብልዎም
تتبعوا جبت هوا ما يبلكم جن appreciate بلوا ولا هو مالت أبوش تكون زلوا نجارات بدولكم ديهم thank you بلوا ندكنا وينجزع رسوم ونلقوا من مهرم نجيب من مهران يوابيو وفي خايسو خايش وفي يا بارفونو بحكي بارفو وفي دخيمة يبلنيو من بقى زي تخيل زعتيو حق تعيش خاصة بيتهم من فئتها لا نفئتها حق نفئتها هذا جزيش هي تقبر على قلي بلعنا أنا خامنتان ساخيت الدحليلة وش هت عبيلة دوز حموشهم قلت تبيلا كيدة تبلني أوكي كيدي مالت بحكي بلكم كم تتقبروا قليل الواقع يكونن عبت تنساون تنساخم من ما يمسلاني حموش تقول عهيسكا واقع عبت ميدا مولو معاتياتو الكاب نقوم مسوسات ساب ساعة شدشتس عبت باركين على قول عهيزة طبو قول عهيسكاسي imagine قليل كم زي كونه كتردو فتو زي حق إسلا زخوني مالتي سلازم تايك بالدليل please appreciate ولو اليوم من سيات كالو اليوم نعيشو تفلتوا لهم تتكيهم مع من تتكي على باسان تتكي على حج تتريوا باسان كلمنا على نعيش تحس تدلي بق اليوم نعيشو حجي نتايم أريام زخون زلوا ما تكعتهم هزنا دلوا نايبوا على أريام نايبوا على شام كلهم حزوا خلوا نتيم نعيشو خا بعل باسان كا نحن هزينا قال يقولوا لما نتيم تحتيهم زلوا سلازي كم زبل عقبابل أخن قبابل أقدمنا جن نتيم زوجيو زلوا عم أكلنا نتيم دتسعروا زلوا عم أكلنا appreciate هنا يوم بدهرينا خا نفعتكم تصنع مالت سلازي عين بكرنا أتصالنا تخلون نايم مالت سلازي جابير يبارة جا سمون زيا حضرنا باخم كجد فايدة لي مالتي وحدات يوم مهرانا أملاخ بارة قال أملاخ فتوخن كيدنا جابير يبارة الشير هذا قدس قربان لنا موان الشيرن جاب كتصلينا سلام ريت ولا نيلالان ده حريق تقبريكم أبي أسمون يعطي جزية وقته سي أنا appreciate نبلو من عبد الشرش درجة نتيوم أبتهتين عزلو بعد فاستر مايك نبلينا كم بحال لنا thank you قالن نبلو منا كم شرش درجة مالتي هنا عجن عبنا نحنا ها قبس لدينا جابير يباركم نبي يابكم ده البروجرام نعملنا كي سو قد بمصلاينا سربرايز زخونه كو هلخون انا كن سربرايز يكونكم بو بزوح زتعاقره ነገር አለው ጸጋለው እዚ is just the beginning ገና ካብዝን ለዓለ ብዙሕ ነገር ክንሪና ጥራሕ ንበርታዓዮም ንጸልየሎም ንባርኮም ካብዝን ለዓለ ክገብሩ ፖቴንሻል አለው ንጸልይ እግዚአብሔር አምላክና በወድኻ በኢየሱስ ስም ነመስግነካ አለና ስለተ ዝነበረና ሰናይ ጊዜ ናይ ቃል ናይ መዝሙር ናይ ወርሺፕ ከምኡውን ናይ ጸሎት ጊዜ ክብርና አኻነበካ እግዚአብሔር አብ ሕጂ ድማ ካብቲ በዓልኻ ዝሃብካና ንቤትካ ዝኸውን ሒዝና መጺና ረድኤትካን ብጸጋኻን ኩሉ ነገር ካባኻን አኻን ይሞ ክብርና አኻነበካ
صاب على اختبارخو نصلي استرف جزينا نقال جزينا خلون احالفنا نهب معلتنا احالفنا نهب بيسوع كريستوس يوسم امين እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጌታዬ احنا قلنا بين سدان نخلف بس እግዚአብሔር አምላክ ይመስገን ቋብ ሰላም ለቤት እግዚአብሔር መጻፉ ብሎና አምላክ ይሁን እጂ ሎም መጀመሪያ ሰንበትና ይዚ ወርህ ስለሆነ እንታይ ዘለና ድራር ጎይታ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ አዝበ ቀድማ ደውልና አብዘልናየው ድራር ስለቲ ዝፈሰሰ ደም ስለቲ ዝተወቀ ስጋ ደም ስጋ ኢየሱስ ክርስቶስ كوجا كلوسي إلهي لما سبقتني أملاخي سنمنتي حدك كاني لجزابير أملاخ مسكن جزابير مسكن سكن استنتن نوكراني ونخيد نابتي نايزر على منتنا مجمبر تازقنا كرمسكال كريستوس هاليلويا نعنا متان كتصبق الناسي بربان تفتيح معنا متان كعيشنا بربان تفتيح بربان تأثير نير تزهون موها كريستوس تفتيح إنه تزهون زحجين ريزلنا برهان أين برهان نير جابر عملهم مسكن جابر مسكن سلت تخفل لنا واقع الناس تنتنا جابر عملهم مسكن دياقونات دمان دعدلو نستنتن جابر عملهم مسكن نابكران يو نابتي استسأل كريستوس نخيد እግዚአብሔር ይመስገን ስለ ወዕለቱ እስከነስተንተን እግዚአብሔር አምላክ ይመስገን ስለ ተስተኸፈለ ዋጋ ንሕና በህይወት መታን ክንነብር ንሱ ክንዳና ዝሞተ ንሕና በህይወት መታን ክንነብር ንሱ ከም መቃብር ዝተንሰ ክርስቶስ ወደ አምላክ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ንዓና ከወልድ ክርስቶስ ብቃንዛ ብስቃይ ብሞት ይሓልፍ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ነስተንትን ነው ከም ተቃል አምላክ ዘለን መዘከርታ ይኹን ስለዚህ በለና እግዚአብሔር አምላክ ይመስገን ሞትን ትንሳኤና ክርስቶስ ናይ ጎይታና ናይ መድኃኒና ዝክሩኩም ስለዚህ በለና እግዚአብሔር አምላክ ይመስገን እስከና አፍቀራኒዮ ንخي ናብቲ ክርስቶስ ቅድሚ 2000 ተሰቅለሉ ስፍራ እግዚአብሔር ይመስገን ነው ክልተ በየማንን በጸጋሙን ዝተሰቅሉ ምስኡ እግዚአብሔር አምላክ ይመስገን ንስኻ አምስ ዓመጽ ተቆጽረ ከም ዝተበለ ቃል አማዕከሎም እግዚአብሔር አምላክ ይመስገን ሃሌሉያ ንዓይና አኻትኩም እንክብል ክርስቶስ መስቀል ቀራንዮ እግዚአብሔር አምላክ መስተሰቅዩ ሃሌሉያ ከም ዝኽብከብ ገንሸል ስቕ ኢሉ እግዚአብሔር አምላክ መስገን ናብ መስቀል ቀራንዮ ዝተመርሐ ክርስቶስ ወደ አምላክ ንሕና በህይወት መታን ክንነብር እግዚአብሔር ንሶም ክርስቶስ ተሰቅለ ኣብ መስቀል ዝተሰቅለ እግዚአብሔር ኣብ ትርጉም ዝስቀለሉ መስቀል
أب كندانا مرقم حق خوي استشهد أن كريستوس ودع ملاخ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ቃል አምላክ ከነብየ በእድማ እግዚአብሔር አምላክ መስገን ነተ እዝና ያዘልና ህብስ ወስደና ክበልዑ ከለው ኢየሱስ እንግራ አለ ባሪኹ ቀሪሱ ነተም ደቀ መዛሙርቲ ሂቦም እዚ ስጋ እዩ ወሰዱ ብልዑ በሎም ስለዚህ በሐንሳብ ኮይና ክንበልዑና እግዚአብሔር ጽዋዕ አልኢሉ አመስጊኑ ድማ ከምዚ እንዳበልሃቦም እዚ ምእንቲ ብዙሓት ንሕድገት ሓጢያ ዝፈስስ ዘሎን ሓድሽ ኪዳን ደመ እሞ ካብዚ ኩልኩም ስተይ በሎም ስለዚህ በሐንሳብ ኮይና ድማ ክንሰትና እግዚአብሔር አምላክ መስገን ሃሌሉያ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን እግዚአብሔር ሆይ صلات زوسدنايو دم سجان ناي كريستوس حمام زبل بيسوس كريستوس سم يلعل زيابهير زي مأزاز زبل بقويتم بيسوس كريستوس سم يلعل زيابهير تعبي زبل بيسوس كريستوس سم يتجفف بقويتها بيسوس كريستوس سم كله زيابهير فرسجا زبل كبان كوشتنا كبان دبتنا زيابهير بقويتها بيسوس كريستوس سم تنقل لنا بحريته بشيم يسوس كريستوس سم زيابهير قويتين أملاخين متحلاف زبل حتى زبل زيابهير بقولتها بيسوس كريستوس كبانا يلعل الشيم يسوس كريستوس يلعل እግዚአብሔር كريستوس እግዚአብሔር صلى دم كان نصينا زلنا صلى تفسس دمنا دم بهوت دويلنا زلنا እግዚአብሔር صلى تفسس دمنا እግዚአብሔር كداونتنا زጻعلنا እግዚአብሔር بقولتها بيسوس كريستوس سለ محرت كاسم كاي يبارك بالشيم يسوس كريستوس እግዚአብሔር ሆይ كل ጊዜ እግዚአብሔር ሞትን ትንሳኤን ካን ክነገር ድረንና زي بزوسدنا لمتن እግዚአብሔር አውሽና እግዚአብሔር ከዝከርና እግዚአብሔር ክፍለጠና እግዚአብሔር እግዚአብሔር በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ተረና እንጸልያለን ኃይለ ሀበና በኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ ደግፈና በገዘለና ዘበለ ተረከበልና እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ሁሉ ጊዜና መስቀልና በክርስቶስ ክንጥምት ረደና ናቡዝ ጥምቱ የንጸባርቁ ገጸምካ ይሐፍርን ተባይለ ተጻፈ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስና መስቀል ጥምት ረደና እግዚአብሔር ዓለም ብድህርና መስቀልካ ብድህርና ጌርና ከንጓዓዝ በኢየሱስ ክርስቶስ ስም ረደና እግዚአብሔር ሆይ ስለ ሁሉ ነገር ካነ መስነካልና ክብር ሁሉ ንዓኻ ይሁን በጎይታ ብንሐይና በኢየሱስ ክርስቶስ ስም ክብር ሁሉ ተጠቅይሎ በአርያም ይእቶ አሜን እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ሃሌሉያ እግዚአብሔር ኣብዚ ክንርከብ ምሕረት ስለ ዘብዝሐልና ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር ዘን ቋሕ ዝብላ ቋሕን ሰምን ዝብላ ዘለዋ ሸፋሸፍተና ዕንድናውን ምሕረትና እግዚአብሔር እዩ ኣይኮነ እንዲሁ ምክንያት ዝሓለፈ ጊዜስ ከምኡ ዘጋጠሙ ሓደ ሰብ ስድራኹም كم قاتم من المالتي كم زي معصاو انت نربناتو مزازابيو مالت زي نستوع له ነገር ውን بمحرت እግዚአብሔር نفسه كيف نايسو مراقيك حساب زوحت ኳስ እግዚአብሔር ታይ ግብርን ይብል አይተሐድገነና كم زي الله مالت مراقنا وحت كنبلናክ እግዚአብሔር ሰ መንጓስ አሎ እግዚአብሔር አይገድፈናን እግዚአብሔር አምላክ መስገን ምሕረቱ ምንያቱ ስለዝሆነ በዘላለም ስለዝሆነ ምሕረት እግዚአብሔር አምላክ መስገን ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ሎም ዘለኒ ቃል ሕዚያ ዝመጻኸ ድማ እግዚአብሔር አምላክ መስገን ሽም ኢየሱስ ሕጅውን ዘለና ዝብል አሜን ዶ እግዚአብሔር አምላክ መስገን እንታይ ዘለና ሕጅውን እሱ ይዘለና ሽም ኢየሱስ ሕጅውን እሱ ኤክስፓየር ዘይገብር ስም አስማ ተሪኹም ሲቃየር እዮም ቅድመ 50 ዝነበረ ዓመት ሕጅ ተውፂ ኻልስ አይ ፈራ እንደኸን ስኸዳ ሓድሽ ቃል እንበረው ጸሉ
قال حدش شو ولا حجي ولا قال يوم ترقم لا يسمى كمان يفلطون يوصل لهم كله مچم ذكرهم ولا حنا كره مسمات حجي زوصل له وين ود وين قال له I don't think so مالت مودو حليفي غزيو حليفي الناس لنا حسبي نات بتي كان الشركه اسلن نصلو زي برام رحم مسكن قلنا سبك نوص كلنا حاسب نوصمه ولا حقوسنا زوصانيس زلالم هوت كم مولو حزن غير يحلفها وهي حقوسيل كاوص يخلكو نتسم ناس تسم نوصلس نت زغبرو كاركترم اوبوزيت يخون تصراري يخون هي طعمن شم يسوس كريستوس زي برام رحم مسكن كن مخل تشع عمس نبر حجون كنصوعنا اكسباير زي يقبر سمي اكسباير زي يقبر سم زي برام رحم مسكن بغزيان كنتاتن كلوت زي كل عالم تبلت نسوقن سرح سم زي برام رحم مسكن كبرنا عملاح يكون سلازي سمتي حجون ثاني قبرنا اكسباير غيرنا عين قدفونا اكسباير سلازي يكون تسمتي هي او سلازي زي برام رحم مسكن سم እግዚአብሔር ዘበለ ኩሉ ክድህን የከም ዘበለ እግዚአብሔር አምላክ መስገን ምክንያቱ ፊልጵ ከዛው ክለ ምዕራፍ ክልተ አብ ላዕሊ አብ ሰማይ አብ ታሕቲ አብ ምድሪ አብ ልዕሊ ኩሉ አብ ኩሉ ልሳን ዘበለ ንክብር እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዃኑ መታን ከእመን ንስም ኢየሱስ ክርስቶስ ዘይገብሮ አብ ልዕሊ ኩሉ ስም ዘበለ ታይገብሮ ልዕል ዝበለ ስም ሃቡ አበይ ድመስልኩም አብ ኩሉ አብ ላዕሊ ዲ አብ ታሕቲ ዲ አብ ምድሪ ዲ አብ ታሕቲ ምድሪ አብ ልዕሊ ኩሉ ስም አስማት ዘክሮ ንዝክሮን ዘይ ንዝክሮን እግዚአብሔር አምላክ መስገን ንፈልጦን ዘይ ንፈልጦን እግዚአብሔር አምላክ መስገን ሕጂውን ስም ኢየሱስ ክርስቶስ ይሰርዕ አይደኸመን ስሙ ንምድሓን አይደኸመን ስሙ እግዚአብሔር አምላክ መስገን ንምድንሳእ ስሙ አይደኸመን እግዚአብሔር ሕጂውን ስም ክርስቶስ ወደ አምላክ ብዝፀዋዕናዮ ሓይልና ዝሕደስ ብዝፀዋዕናዮ እግዚአብሔር መስገን ሃሌሉያ ክብርን አምላክ ይኹን ስለዚህ ብዛዕባ ዝሰም እዚ ምክንያቱ بجيكو استرقم يبلنا نحن بكذا كريستوس انتهينا ترقم زي بلنا سبعتن زي برام لهم بسجن كبرنا نعم لهم سلازي أب عالم زلوا كل مهزاب ترى يكون ممزو كلنا أيو كدحنا أيلهم دبلوا عسمات اللو قصر زي بلهم عسمات مالتي قصر زي بلهم جن كلهم يكونن كدحناهم نتم أمالختن تاجر مزو تشكيمو مزخدو كدحنا سلازي كل جابر أملاخ مسجن أملاخ لكن نسي شكمنا نبر نحن تاجبرنا أين شكمنا جابر أملاخ مسجن كبرنا أملاخ يوم سلازي أبلغ علي أب سماي أب تحتي أب مدري أب تحت مدري أب كله سم جن زلا على سمني ترى لنا سم يسوع كريستوس أبلغ له كله جابر أملاخ مسجن نتم زي منوان نمخنيات امتحانهم زخون نتم زي منوان مال نمخنيات امتفعاتهم زخون سم كريستوس ود أملاخ شيم يسوع كريستوس يا أبراهيم أملاخ مسجن كنت حن كل لا وانت بنتين أمينة شيم يسوع كريستوس يكون عندي قال إذا نحن اللي من قدر لنا دي من البعض أنت زي فرتن ترى اللي قل سلنا يلن إنكون أب سماي زئتو سمجن شيم يسوع كريستوس أبو أود متان كخبرسي بلا نجزي برام لهم مسجن أمتى أبو أود متان كخبرسي بسمي زي لما نكون زبالة كله تكبرين كوحبكم لذي أبو زخبرس بمتى تمسح هاي كريستوس بشم يسوع كريستوس تمسح أبو زخبر بخال أنت تمسح أنت يكبر ما تي أبو أي حقوسن أبو دما بحيبرون جابهم مسجن هاللون أبو بسمي لما نكون زهول كل بكم زلا يوحنس معرف عسى تربعته تقصي عسى تزل صحفي جابر عبد الله مسجن سلازي نتم زأمنو مخنيات مرحانهم زخون نتم زي أمنو خانتاي مخنيات موتهم مخنيات أنكفاز زخون سم كريستوس ودع أملاخ بوز أمن أي فررني نتزي أمن جنا بسم حد ودع أملاخ سلازي أمنه أنت غيرك تقول تقولوا له درو تفريد والله درو أنت بسم يسوع كريستوس تزي أمين كا أنت مارتي already أبتع تفرد خذ الله مارتي نتزي أمن كنت هيقبرني أي فررني كرونا عم لاهيهم أبزي يوحنس معرف سلسلة عسى تشوف منتظر الله صحفي أم بيبا مارزي جابر عبد الله بس تما سالي
أبي يوحنس معرف 36 تقسم على معرف 3 بود زأمن إذا على موت اللاتو تبود زأمن جنا تبود زأمن تيلاتو نايزر على موت اللاتو تبود بود زأمن جنا قطع عمل خدابو ينبرنبر نهوت نتاي جبرانيو أي كرياني جابر عمل خمس لازم بود زأمن تايو نهوت اللاتو بود زأمن جن قطع عمل خدابو ينبرنبر جابر عمل خمس جن كلنا عمله يبون بفلا يقولون خريجة حاسبة زلوا خطقسي أبغى هوريت معرف سلستن معرف 4 زلوا حسب مالتي قبل هوريت معرف كندي معرف سلستن معرف 4 زلوا حسب هنا جابر عمل خمس جن أبزين ترى صحف رينا يجابر عمل خمس جن قريم كابد كاس قرقل الناس زلوا بدحريت قويتها يباركم جابر عمل خمس جن سلازي قلنا إن بالكم نتوسر هذا رخاء جابر مسجن أبي معرف سلسته زلوا بيتروسن يوحنسن زجاته من الرب جابر عمل خمس جن أبي معرف سلسته نبيت صلوت ويكان نبيت مقدس مسكرو حدا كمن تاي جميرو زلمة سبنيرو كافكر سدي جميرو فسيمو تنكسر زي فلت حافيلو زي فلت كل جزية بعزنا برسبعي نجوه حسب بها عفتها صبغت تبها السفرة متان كمسؤول اللي تقوم وزن برسبعي كل جزية أبسط سبحة كابدون نجزي برامنا بيجي حسابه أبسط سبحة نبغى خطب صح نجوه أنا بتاع صبغت تبها صبغت ما زبط كابتي مأتوي نايت بيت مرة حانتي كابعتن صبغتي أتبها تي أفرق مرة لذي أبتاع صبغت تبها سفرة أو أنت يقولون يرم صبغ متان كهون اللي قديلهم هينهم أو يقولون جابر عمل خمس مسكين زي كان مع جميرو كابكر سدي جميرو انتهي زموته محاورو زلمسه كوف زبل يلو زي قاس قسم مارت جابر مسكين كابكر سدي حرغار زموته سبعي كابتم نام مقدس زعتو مصوات من انت كل من صيرهم ما بتصبح حبتا صبته تبال دغ بيت مقدس يقمطو نبرو نسون بيتروسن يوحنسنا بيت مقدس كاتو كم زدليم مسرعيهم كمصوتلو انتي غبرهم لمنهم بيتروس مس يوحنس كوينو طمتمو نابانا طمت بولو نسخا خباتاتم ገለ ዝረክብ መስልዎ አተኩር እንታይ ገበሮም ጠምቶም ሕጂ እንታይ ዝበዘለ ንሱ ገለ ዝምጽወት ምናልባት መዓልታዊ ምግቢ ዝኸውን ንስጋ ዘልዮ ነገር እዩ እግዚአብሔር አምላክ መስግነት መዓልታዊ ምናልባት ሞስትልን ምብላዕ ንሳይ ማለት እዩ ጴጥሮስ ካወር ንሱ እንታይ ገሉ ካብኣቶም ገለ ዝረክብ መስልዎ ከምቶም ካልኦት ሰባት ዝገብርዎ ማለት እዩ ካልኦት ሰባት ናይ ግድን እዮም ዝምጽውትሉ ኣስዋይ ማብ ዝቐመጠው እግዚአብሔር አምላክ መስግን ንሱ ኣጽብየ ዘሎ ንሱ እዩ ከምቶም ካልኦት ሰባት ዝገብርዎ ዓይነት ምጽወታ እዩ እንታይ ዝገብር ዘሎ ዝጸባበ ዘሎ እግዚአብሔር አምላክ መስግን ጴጥሮስ ከዓ ወርቅን ብሩርን የብለይን እቲ ዘሎን ግና ህበካ ብስም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ተንሥእ እሞ ኪድ በሎ እንታይ የብለይን ወርቅን ብሩርን የብለይን እቲ እንኮ ዘለኒ ግን ሰማይን ምድርን ኣብ ልዕሊ ኩሉ ስም ዘበለ እሱ ግን እንታይ ኣለኒ እዩ ብስም ኢየሱስ ክርስቶስ ተንሥእ ልዎ እግዚአብሔር አምላክ መስግን ወርቅን ብሩርን የብለይን እቲ ዘለኒ ግና ህበካ ብስም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ تنسى موكيد بولا بينما بيمانتي إيدو حيزو خاء تنسو بؤون أغارو عنكاريتون سعناء كبرنا أملاخ يهون إذي كوك إلمي ولا حجون يقبرنكم ولا بزي حكمنا بزلع على درجة بس يحملوا زلوا درجة نزل مسام كسب كأريوا يكلهم فتسيم كأريوا كلهم جابر أملاخ مسكين بترجيني وهندسن كابدك هالسفر زمسيم دخاتاتهم بس قام مرتي ولا حانت نجار يبلون كل نجارم قد يفهم مزمن متى يصعبهم الكرسي صعب سبعتهم جابر عمل خمس نجارم كله قد يفهم جابر عمل تازن برتهم ككل ثاني يشتي قد تجيرهم جالبهم قد يفهم كلهم من صعبهم الكرسي صعبهم ولا حانت خايب لهم نبت بيت بعد اسمه كله ولا حانت ينبرهم اتزلنا كنت لنا اتزلنا نبكى بشيم يسوع كريستوس نازرته وتنسى وتنكسر أسيلهم جابر عمل خمس بدي لك أتنسي جابر أملاك مسكين أنا زجر مني سلمت من بيتروسن يوحنس نبت ميت مقدس خدو
ያ ክጽልዮም ምክንያቱ ወላ በክርስቶስ ይድሓኑ እምነት አይሁድ አይገድፉን ነይሩ ወላ በክርስቶስ ማለት ክርስቶስ አምላክ ምዃኑ ወረድ በሪህሎም እዩ ይድሓኑ ጎይታ ምዃኑ ማለት ግን እምነት አይሁድ አይገድፉን ነይሩ ዳስዋይም ዝኮን ነይሩ ሓደ ካብቲ ምክንያት ማለት ካልኻ እኩብ ሰባት ካብዮም ዝርከቡ ኣብዮም ዝርከቡ እኩባ ሰባት ኣብ ቤተ መቅደስ እዮም ዝርከቡ ኣብ ካልኣይ ትረኽቦምና ወንጌል ክምስክሩ ተራ ኮይና ናብ ይኸደሎም ማለት እዩ ናብ ቤት መቅደስ ክኸደሎም ናብ ቤት ጸሎት ክኸደሎም ቤት መቅደስን ቤት ጸሎትን ዝተፈላለዩ ክልተ ነገር እዩ ቤት ጸሎት ብዙሕ ቤት ጸሎት ዘሎ ቤት መቅደስ ግን እንታይ ሓንቲ እያ ሓንቲ ቤት መቅደስ ያብራ ብላ መስም ካልኻ እንታይ ትማሊ ሓስብ ነይረ ምናልባት ናብኡ ዝኸደሲ ካብ ምዕራፍ 10 ድዩ ናብ ህዛብ እውን ጎይታ ምድሓን ከም ዝኽእሉ መንፈስ ቅዱስ ከም ዝብሎም ተዛሪቡ ኣብዚ እውን ከምኡ ክኾን ይኽእል እግዚኣብሔር ኣምላኽ መስግን ምድሓን ብኢየሱስ ክርስቶስ ምዃኑ ተረዲእዎም እዩ እግዚኣብሔር ኣምላኽ መስግን መንፈስ ቅዱስ ናብ ህዛብ እውን ከም ዝወርድ ግን ኣይተረድኦም ነይሩ ኣብ ምንታይ ተረዲእዎም ተራኢልና ኣብ ምዕራፍ 10 ምዕራፍ 10 ዋ መንፈስ ቅዱስ እውን ናብ ምንታይ ከም ዝወርድ ናብ ኣህዛብ ከም ዝወርድ እውን ኣብኡ ተረዲእዎም ክሳብ እሱ ኣይተገለጸሎም ነይሩ ሕጂ ሓደ ምክንያት ክኾን ይኽእል እግዚኣብሔር ኣምላኽ መስግን ስለዚ ገለስ ክንርአዩ እግዚኣብሔር ኣምላኽ ንምቕጻልና ኢየሱስ ክርስቶስ ሰለስተ ዓበይቲ ኣስማት ኣለዎ ብዙሕ እንዲ ዘለዎ ኣስማት ብዙሕ ዓይነት ኣስማት ኣለዎ ናይ ክርስቶስ ማለት እዩ ግን ጥቕልል ዝበለ ግን ኣብ ሰለስተ ፀሚቑ ኢና ክንቐርቦም ንኽእልና ጥቕልል ዝበለ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣስማት ማለት እዩ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣስማት ኣብ ሰለስተ መቂልና ክንሪኦም ክረኽቡ ንኽእልና እግዚኣብሔር ኣምላኽ መስግን ተቐዳማይ ናይ ምድሓን ኣስማት ዝብል ማለት እዩ ክርስቶስ እንታይ ማለት ኢየሱስ ማለት እንታይ ማለት እዩ ምድሓን እዩ ካብቲ ትርጉም እንተዳ ጀሚርና እግዚኣብሔር ኣምላኽ መስግን ስለዚ ናይ ምድሓን ኣስማት ኣለዎ ንምድሓን ዝምልከቱ ዝተዋህቡ ኣስማት ንምድሓን ዝምልከት ማለት እግዚኣብሔር ኣምላኽ መስግን እዚ ኣብ እንታይ ኣብ ማቴዎስ ምዕራፍ 1 21 ንረኽቡ ማለት ስሙ መን ክትብል ኢልዋ ኢየሱስ ክበሃል ኢልዎ ትመልኣኽ እግዚኣብሔር ኣምላኽ መስግን ኢየሱስ ኢሉ ኣብኡ ብዛዕባ ናይ ምድሓን ኣስማት ስለዚ ኢየሱስ ሓደ ካብቲ ናይ ምድሓን ኣስማቱ እግዚኣብሔር ኣምላኽ ንምድሓኑ ዝምልከት ዝተዋህቦ ስም እዩ ማለት እግዚኣብሔር ኣምላኽ መስግን ካልእ ኸዓኒ ኣማኒኤል ምዕራፍ ኣብ ኢሳያስ ምዕራፍ 7 ዘሎ ኸዓኒ ኣማኒኤል ዝብል ከዓ እሱ ከዓ ናይ ምንታይ ስሙ እዩ ናይ ምድሓን ስሙ እዩ ንምድሓኑ ዝምልከት ዝተዋህቦ ስም እዩ እግዚኣብሔር ኣማኒኤል ኣምላኽ ምሳና ማለት እንድዩ ስለዚ ንምድሓን ዝተዋህቦ ስም እዩ እግዚኣብሔር ኣምላኽ መስግን ካልእ ኸዓኒ ናይ ሽመት ኣስማታት መበል ካልኣይ ማለት እዩ ናይ ሽመት ማለት ናይ ማዕርግ ዝምልከት ከምዚ ንኣብነት ጎይታ ማለት እዩ ጎይታ ሕጂ ናይ ማዕርግ ስሙ እዩ ንኢየሱስ ክርስቶስ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ መስግን ወይ ከዓ ንእግዚኣብሔር ኣቦ ስለዚ ናይ ሽመት ወይ ከዓ ናይ ማዕርግ ኣስማት ከዓ ሓደ ክርስቶስ ማለት እዩ ሓደ እንታይ ክርስቶስ ማለት እንታይ ማለት እዩ ቅቡእ እዚ ማዕርግ እዩ ማለት እዩ ቅቡእ ክርስቶስ እንታይ ማለት እዩ ክሪስቶ ካብቲ ናይ ግሪክ ክርስቶስ ዝብል እግዚኣብሔር ኣምላኽ መስግን ስለዚ ኣብ ሉቃስ ምዕራፍ 2 ጥቕሲ 11 ንረኽቦ እግዚኣብሔር ኣምላኽ መስግን ክርስቶስ ዝብል ቅቡእ ናይ ቅብኣት ዝምልከት ኣስማት ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ መስግን ከምኡውን ኣብ እቲ ጎይታ ኢልዎ ዘሎ ኣብ ከም ዝበልኩኹም ኣብ ሮሜ ምዕራፍ 1 ጥቕሲ 7 ማለት እግዚኣብሔር ኣምላኽ መስግን ናይ መንነት ኣስማት ከዓ ንመንነት ዝምልከቱ ኣስማት ኢኖም መንነት ክርስቶስ ክልተ ዓይነት መንነት ኣለዎ እግዚኣብሔር ኣምላኽ መስግን ኣብቲ ሓደ ኣካል ማለት እዩ ሰብኣዊ መንነትን እንታይ ካብቲ ሓደ ኸ ኣምላኻዊ መንነትን ስለዚ ንኣምላኻዊ መንነቱ ዝተዋህቦ ስማት ኣለዉ ንምንታይ ከዓኒ ንሰብኣዊ መንነቱ ዝውክሉ ከዓ ኣለዉ ማለት እግዚኣብሔር ኣምላኽ መስግን እቲ ሓደ ካብኡ ወዲ ኣምላኽ ዝብል ወዲ ኣምላኽ ንምንታይ እዩ ንኣምላኻዊ መንነቱ ዝምልከት ቃል እዩ ስኻ ወዲ ኣምላኽ ክብሎም ከለኩ እዩ ዝሓርቁ ነይሮም ስኻ ሰብ ከነስኻሲ ከመይ ጌርካ ወዲ ኣምላኽ ትብለና ወዲ ኣምላኽ ማለት ብኣይሁድ ኣምላኽ ማለት እዩ ብካልእ ካልቸር ካልእ ክኾን ይኽእል እዩ ብናይ ይሁድ ግን ወዲ ኣምላኽ ማለት እንታይ ማለት እዩ ኣምላኽ ማለት እዩ ኣስዋዮም ሰቂሎሞ ስለዚ ወዲ ኣምላኽ ዝብል ኣሎ ዮሃንስ ምዕራፍ 3:16 ንረኽቦና ማቴዎስ ምዕራፍ 11 ጥቕሲ 27 እውን ረኽቦና እግዚኣብሔር ኣምላኽ መስግን ወዲ ሰብ ድማ ዝብል ኣሎ ኢየሱስ ክርስቶስ ከዓ እንታይ እዩ ወዲ ሰብ ከዓ እዩ
ወድሰብ ኮይኑ ከም ዝመፀ ዘይእመን ዘበለ ኩሉ መንፈስ እንታይ ይልበሎ ዮሐንስ ቀዳማዊ ዮሐንስ ምዕራፍ 4 ጥቅሲ 1 2 ማለት ሓሶት ይልበሎ እግዚአብሔር አምላክ ይመስገን ኢየሱስ ክርስቶስ ከም ሰብ ኮይኑ ከም ዝመፀ ዘይእመን ዘበለ መንፈስ ማለት እዩ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ከአንታይ ወድ ሰብ ማለት ስለዚህ እንታይ ርኢና ሰለስተ ዓይነት አስማት አለው ማለት ስለዚህ ካለ ኩሉ ዓይነት ብዙሓት ዓይነታት ተራህልዮም ኣብዞም ሰለስተ እዮም ዝጠቕለሉ ማለት እዩ ኣብ ናይ ምንታይ ኣብ ናይ መንነት አስማት ኣብ ናይ መንነት ስሙ ማለት እዩ ኣብ ናይ ማዕረግ ስሙ ተሓልካ እንታይ ኣብ ናይ ምድሓን ስሙ እግዚአብሔር አምላክ ይመስገን ክብርን አምላክ ይሁን ስለዚህ ኣብ ቆሎሴ ምዕራፍ 3 ጥቅስ 17 ብቃል ይኹን ብግብሪ ትግብሮ ምንታይ ትግብሮ ብቃል ይኹን ብግብሪ ትግብሮ ኩሉ ምንታይ ትግብሮ ብሽም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትግብሮ ብኳን ምንታይ መስግንዎ ንእግዚአብሔር አቦ መስግንዎ ጳውሎስ ጽሑፍ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ነዚህ ሰብ እዚ ወርቅንም ብሩርን የብልናን እቲ ዘለና ግን እንታይ ንገብርካ ንህበካ ብሽም ኢየሱስ ክርስቶስ ተንስእሞ ተንቀሳቀስ ኢሎም እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ እታ ስም እትያ እንታይ ገይራ ዓያ ሰሪሓካ እግዚአብሔር አምላክ ይመስገን እዛ ቅድሚ 2000 ዓመት ዝተሰርሐት ጴጥሮስን ዮሐንስን ሕጂ እውን እንታይ ትገብር እያ እሳ ሕጂ እውን ኣላ እግዚአብሔር ይመስገን እታ ስም እትያ እንታይ ትገብር ሕጂ እውን ትሰርሕ ኤክስፓየር ዘይኸውን ስም ከም ዝበልኩም አንተም ግዜ ዘይልውጦ ስም ኩነታት ዘይደረኾ ስም እግዚአብሔር አምላክ ይመስገን ኣብ ልዕሊ ኩሉ ስም ኣስማት እንታይ ዝገበረ ልዕል ዝበለ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ከይስመ ሰይጣን ብዙሕ ነገር ዝገብር ማለት እዩ ንስም ኢየሱስ ክርስቶስ ከይስመ ኣስማት ብዙሕ ኣስማት ይበዝሕ ብዙሓት ኣስማታት ይበዝሑ ሕጂ ስም ኢየሱስ ክርስቶስ ኣይጠፍእ ኮነ ኢሉ ዝገብሮ ሰይጣን ማለት እዩ ስም ኢየሱስ ክርስቶስ ከይዝዋዕ ጥራይ ኣብ ገሊእ ኢየሱስ ክርስቶስ ተራእይልካ እትፈልጥኹም ጴንጤ ራእይም ትብልካ ኮነ እንዲ ጴንጤ ጥራይ ዝምልከት ይኮነን ስም ኢየሱስ ክርስቶስ ነቲ ብኦቢሉ ክድሕን ዝኽእል ሰብ ንኩሉ ስም ዝምልከት እዩ ጴንጤ ስለ ዝኾንካ ድሕን ማለት እውን ኣይኮነን ዳዝማ ከምኡ ኣይኮነን ንስም ኢየሱስ ክርስቶስ ትእዘዝ ተላእ ኮንካ ትእምኖ እንተላእ ኮንካ ኣብ ዘለኻ ይኮንካ እንታይ ትገብርካ ክድሕን ትኽእልካ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኢየሱስ ክርስቶስ ከይስመ ዘይፋሓስ ነገር ዘይእለም ነገር የለን እግዚአብሔር አምላክ ይመስገን ሕጂ ግን ሽም ኢየሱስ ክርስቶስ ሕጂ ስቲል ይሰርሕ እግዚአብሔር አምላክ ክሳብ መወዳእታ ታገብር እዩ ገና ክሰርሕ እዩ ሕጂ ኣይሁድ እኮ ደስ ክብሎም ይግባእ ነይሩ ክሕጉስ እኮ እዩ ዝግባእ ነይሩ ምክንያቱ ከምኡ ዓይነት ተኣምር ኣሎ ክንብለላ ዘይንኽእል ኢሎም ኣብቲ ታሕቲ ኣሎ ክንብለላ ዘይንኽእል እዚ ኣብ ኢየሩሳሌም ተፈፂመ እያ ከምኡ ዓይነት ኤክስፔሪንስ ኣይተገበረን ሕጂ እውን ይግበር የለን ባይዘውን ንዝበልኩኹም ማለት እዩ ንዝለመሰ ሰብ ክቀሳቀስ ዘይክእል ሰብ ካልእ ብዙሕ ነገር መፍትሒ ናይ ቴክኖሎጂ ናይ ሕክምና ኣሎ እዩ ከምዚ ዓይነት ሕክምና ግን ክሳብ ሕጂ ይተፈጥረን የለን ሽም ኢየሱስ ክርስቶስ ግን ኣሎ እግዚአብሔር አምላክ ይመስገን ኣሎ ሕጂ እውን ኣይደኸመን ንሱ ይሰርሕ እግዚአብሔር አምላክ ይመስገን ብኡ ብፀዋዕና የመጣ ሓይልና ዝሕደስ ብእምነት ብፀዋዕና ነገር እግዚአብሔር አምላክ ይመስገን ብእምነት ብፀዋዕና የመጠን ሽም ኢየሱስ ክርስቶስ ናይ ዘብዛሓ ሆነ ይኮን ግን ነቲ ትፅውዖ ሲ ብእምነት ድኻ ትፅውዕ ዘለኻ ብእምነት እግዚአብሔር አምላክ ይመስገን ሰምኮ ወላ ሓንቲ እኮ ይምለውን እኮ ግን እቲ ዝነበሮም ግን ብእምነት ኣውፅኦሞ ጴጥሮስን ዮሐንስን ስለዚ ከዓ ተንስኡ ተንቀሳቒሱ ዘይፈልጥ ተዋሳዊሱ ዘይፈልጥ እግዚአብሔር ይመስገን ኣብዚ ግዜ እዚ ብዙሕ ብወርቅን ብሩርን ዘለዎም ሰባት ኣለዉ ግን ሓይሊ ኣምላክ ከዓ ዘይብሉ ብደገ ዘብለጭልጭ ሃብቲ ንብረት ዘለዎ ነገር ግና ሓንቲ ክርስቶስ ከዓ ዘይብሎም እዚ ወይ ፈውስን ምፍዋስ ሓይሊ ክርስቶስ የለካ እዩ እምነት ናይ ሰብካ የለካ እዩ ፈውስን ምፍዋስ ማለት እዩ ሓይሊ ክርስቶስ የለካ እዩ እምነት ናይ ዝፍወስ ዘሎ ወይ ከዓ ነቲ ዝፍወስ ዘሎ ናይ ሓደ እምነት ናይ ግድን ከለሎ
ንሶም እዚኮ እምነት የብሉን እምነት ግን ኣለዎም ንሶም ሰባት ገበ ጴጥሮስን ዮሐንስ ግን እምነት ኣለዎም እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ኃይለ ክርስቶስ ንምግባር ንምፍዋስ ኃይለ ክርስቶስ ይድሊ እምነት ካ ይድሊ እግዚአብሔር አምላክ ይመስገን ሓደ ጊዜ ስምዒትና ደሪኹና ንዛረብሞ ምዃኑ ኣብየና እቲ ስምዲ ደኺሙ ኣይደኸመን ነገር ግና ብእምነት ስለ ዘይተደፈ እዩ ድርኺት እምነት ስለ ዘይብሉ እዩ እንታይ ዳ ድርኺት ስምዒትና ስለዘለዎ ካልእ ከዓኒ ከም ፍቓዱ ካ ስለ ዝኸውን ካልእ ካ እግዚአብሔር አምላክ ይመስገን ከም ፍቓዱ ካ ዝዓበየ ፍቓድ ኣምላኽ ግን እንታይ ከዓ ንፈልጥ ከም ዝፍወስ ግን ንፈልጥ እግዚአብሔር ከም ዝፍወስ ንገብር ኣርጊፅና ንፈልጥ እግዚአብሔር አምላክ ይመስገን ኣብዚ ምውልዋል ነገር የለን ልዕሊ ኩሉ ከዓ ግን እንታይ ኣሎ ልዕላውነትን ፍቓድን ኣምላክ ካብ ልዕሊ ኣሎ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ አይሁድ ደስ ክብሎም ይግባእ እኮ እዩ በዝኾነ ነገር ተገይሩ ዘይፈልጥ ባህ ክብሎም ይግባእ እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን ግን ባሂልዎም ድዩ ኣይብሎምን ደስ ኣይብሎምን ምዕራፍ 5 ዮሐንስ ተራእይኹም ሲ ነቲ 35 ዓመት 38 ዓመት ክንደይ ዓመት ከም ዝገበረ ኣይደኖ ግን ካብ 38 ዓመት ጀሚሩ እዩ ዝብላ ተቃል ኣምላኽ 38 ዓመት ዝለመሰ ሰብኣይ ተቀሳቂሱ ይፈልጥ ናብቲ ማይ መን ከወርደኒ ኣይክእልን እየ ክቀሳቀስ ከሎ እቲ መልኣክ ወሪዱ ክቀሳቀስ ከሎ ዛብ ዘብፅሐኒ የለን ስለዚ ዝቀደመ እዩ ዝፍወስ ከዓ ክርስቶስ ከዓ ተንኪፍዎ እግዚአብሔር አምላክ ተንስእ ኣራራት ቃል እንታይ ግበር ኬድ ኢልዎ እግዚአብሔር አምላክ ይመስገን 38 ዓመት ዝነቐፀ ሰብኣይ ኣብኣ ዝነቐፀ ኣብ ዓራቱ ዝደቀሰ ሰብኣይ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለ እንታይ ግበር ሰንበት ይገድሰኒ ገለይ ሰንበት ከዓ ይነርታ ማዓልቲ ከዓ ተንስእ ዓራት ከዓ ኢልካ ተንስእ ተዋስ እግዚአብሔር አምላክ ይመስገን ሕጃ ይሁድ ከዓ ሰንበት ብትረዳ እንታይ ገይር ብዳ ዓራት ከዓ ዓራት እዚ ኸደሉ ኢሎም ብዛዕባ ምድሓን ክንዲ ብዛዕባ ትፈውስ ክንዲ ዘገድሶም ብዛዕባ ሰንበት ዋይ ሰንበት እንታይ ሽሞ ሒዝካ ትኸደለ ኸይሉ ዓራት ከዓ ኢልካ ስዋን ክርስቶስ ክንዲ ዝከላኸለሉ ሲ ኖ ኣነ ይኮንኩን ክርስቶስ ባዕሉ ተዛሪቡኒ ባዕሉ ክርስቶስ እዩ ከመይ ዓይነት ብጥቃል ንሱ ዓራት ከዓ ኢልካ ኪድ ዝበለኒ ክርስቶስ ኢሉ ይከላኸል ከምታ ናይ ሄዋን ዝገበረታ ማለት እዩ ተመን ስሕቲኒ ኢላ ትከላኸል እኳ ዘላ ነብሳ ትከላኸል ኣላ ስኻ ነብሱ ትከላኸል ኣላ ሓሊፉ በቃ ሂበሎም ሂቦም ማለት ኣይሁድ ኣነ ሰንበት ምድሪ ሰንበት ዘርከስኩ ብሰንኪ ሰብኣይ እዚየ እዩ ዝብ ዘለኩ ብቃል ኣባህለ እምበር ኣነስ ንሰንበት ኣይገበራ ይሕልዋ እየ ንሱ ግን ባዕሉ ኣልዕልካ ፀርካ ይኽእል ዝበለኒ ሰንበት ኣብ ኣይሁድ ክብርቲ እያ ተቐዳ ዝሕጂ ዘለና ሎማ ዓብ ዘይኮነስ ተቐዳም ማለት እዩ ኦሪጂናል ማለት እዩ ስለዚ ኢየሱስ እንታይ ጎይታ ሰንበት እዩ ነታ ዘይትትንከፍ ትመስልስ ንዓንታ እዩ ጎይታ እዩ ዝፈጠራ እውን ባዕሉ ስለ ዝኾነ እግዚአብሔር አምላክ ይመስገን ደኳኒ እውን ባዕሉ እዩ ስለዚ ዓራትካ ክሰክመ ይትግበአካኒ ክትልዕለ ይግበአካኒ ነው ኣነ ፅቡቅ ኣለኹም ዓራት ኢልካ ዝብለኒ ግን ሰብኣይ እዚ እዩ ክርስቶስ ሕጂ ባህ ክብሎም ዝግብኦም ደስ ክብሎም ዝግብኦ በቲ ምድሓን ዝኾነ ነገር እዩ በታ ዝተኸናወነት ፈውሲ እግዚአብሔር አምላክ ይመስገን እሶም ግን ኣብ ምንታይ ገበዲዶም ኣብ ሕጎምን ኣብ ስርዓቶም እማ ክትሕጎም ናይ ስርዓትን እኮ መብዛሕትኡ ናይ ሰንበት ሕጊ ብፍላይ ባዕሎም ዝሓገግዎ እዩ ኣብቶም ሓሙሽተ ወይ ካብቶም ሙሴ ገዲፉሎም ዝኸደ ብዛዕባ ሰንበት ዝምልከቱ የለውን ኣቦ የለውን እግዚአብሔር አምላክ ይመስገን ዓራትካ ትሽከም ዝብለለ ድዩ የለን ኣቦ ፈውሲ ትግበር ዝብለለ ድዩ የለን እንዳ ተረኺብኩም ከዓ ንገሩኒ የለን ያ ንሰንበት ዝምልከት ብዙሕ ሕግታት ኣሎ ግን ዝበዝሕ ሕግታት ኣብ ኣይሁድ ኣብ መፅሓፍ ቅዱስና ዘይተፃሓፉ ማለት ባዕሎም ዝወስኽዎ እዮም
እግዚአብሔር ይመስገን ስለዚህ ናብታ ሐሳብና ክንመለስ ስሪለኻ ደው በለት ዛረቡን ናዘረቡን ናተሰራሰርና አምላኽ እናመስገንን ከአምሳሳተና ቤት መቅደስ አተወ ኩሎም ህዝቢ ድማ ንሱ ከይድ ከለና አምላኽ ከመስግን ከሎ ራእይዎ እቲ ኣብታ ጽብቕቲ ዝደገት ቤት መቅደስ ተቐመጡ ምጽዋ ዝልም ዝነበረ ምዃኑ ኣለለይዎ በቲ ኣብኡ ዝኾነ ነገር ምስምባድን ምግራም ድማ መልኡ ስለዚ ኣብ ጴጥሮስን ዮሐንስን ለጊቡ ከዓ ኩሉ እቲ ህዝቢ እናተገረመ ኣብቲ ገበላ ሰሎሞን ዝበሃል ነባባቶም ጎየየ ጴጥሮስ ግና ምስ ረኣዮም ነቶም ህዝቢ መለሰሎም ከምዚ ኢሉ ኣቶም ሰብ እስራኤል ንምንታይ በዚ ትግረሙ ብገዛእ ሓይልና ወይስ ብጽድቅና ነዚ ክኸይድ ከም ዘይገበርናዮ ንምንታይ ንኣነ ትጥምቱ ኣለኹም ኢሉ ኣብዚ ከዓ ዓብዪ ነገር ኣሎ ዓብዪ ነገር እግዚኣብሔር ኣምላኽ መስግን ጴጥሮስ ግና ምስ ረኣዮም ነቶም ህዝቢ መለሰሎም ከምዚ ኢሉ ኣቶም ሰብ እስራኤል ንምንታይ በዚ ትግረሙ ኣለኹም ብገዛእ ሓይልና ወይስ ብጽድቅና ነዚ ክኸይድ ከም ዘይገበርናዮስ ንምንታይ ንኣና ትጥምቱ ኣለኹም እቲ ዝገበርናዮስ ብኣና ኣይኮነን ብክእለትና ኣይኮነን ብሓይልና ኣይኮነን ብጥበብና ኣይኮነን ብትምህርትና ኣይኮነን ዝገበርናዮስ ብምንታይ ብሽም የሱስና በቲ ንስኻትኩም ዝሰቐልክዎ ክርስቶስ ወዲ ኣምላኽ ሞት ግን ኣጽኒዑ ክሕቶ ዘይከኣለ ኣሕሊፍኩም ንምንታይ ዝሃልኩም ንጲላጦስ ዝሃብኩምሞ ንሞት ዝሃብኩምሞ ንፍርዲ ዝሃብኩምሞ ንሱ ጻድቅ ክፍታሕ ዝግብኦ ነቲ ዓማፂ ግን እንታይ ድግሞ ዝፈታሑ ብሽሙና ጌርናዮ ብኻልእ ኣይኮናን ጌርናዮ ኢሎም እቲ ክሬዲት ንሳቶም ይወስድዎን ኣምላኽ ይወስድዎ እግዚኣብሔር ኣምላኽ መስገን ናይ ሎሚ ሽግርና ንስ እዩ ንእሽተይ ነገር ንገብር እሞ ንኣ ክንድገለ ንገብር እረ ንሕና ትሕት ክንብል ንሱ ይኽእለ እግዚኣብሔር ኣምላኽ መስገን ንሕና ክንወረድ ንሱኻ ይኽበር እግዚኣብሔር ኣምላኽ መስገን ከምኡ ይፅብቐልና ከምኡ ዝሓሸና እግዚኣብሔር ኣምላኽ መስገን ዝገበርኩም ተገበርኩም ንሕና ዘይጠቅም ባሮት ንኣና በሉ እንታይ ገበርኩም ዝገበርኩም ተገበርኩም ንሕና እቲ ዝግባእና እና ዝገበርና ድኣ በሉ ስለዚ ሃዋርያት ከዓ ከመይ ገይሮም በዚ ኣይትገረሙ ብክእለትናን ብሓይልናን ኣይገበርናዮ ነዚ ብመንዳ ጌርናዮ ንስኻትኩም ዝሰቐልኩሞ ንስኻትኩም ዝሰቐልኩሞ ብፍላይ ኣብ ምዕራፍ 4 ኣብ ግብረ ሐዋርያት ማለት እዩ ኣብ 11 እንታይ ይብለና እቲ ንስኻትኩም ነደቕ ዝነዓቅኩም ምክንያቱ እቲ ዲያሎግ ኣይተወድን ዘሎ ማለት ምዕራፍ ተፈላለዩ ዘሎ ኣይተወድን ዘሎ ተሓሳብ ማለት እቲ ንስኻትኩም ነደቕ ዝነዓቅኩሞ እሞ ርእሲ ማእዘን ዝኾነ እምኒ ንሱ እዩ ብኡ ክንድሕን ዝግባእ ካልእ ስም ኣብ ትሕቲ ሰማይ ሰብ ኣይተዋህበን እሞ ምድሓን ብካልእ ከቶ የልቦን ደፊሮም እኮ እዮም ዛረቦም ዘለኹም ንስኻትኩም ዝሰቐልኩሞ ነደቕቲ ዝነዓቅኩሞ እስ እንታይ ኮነ ርእሲ ማእዘን ኮነ ስለዚ ንደቂ ሰባት ዝተዋሃበ ስም ኣብ ትሕቲ ሰማይ ኣብዛ ምድሪ እያ ብፍላይ ማለት እዩ ብጀካ ስም ኢየሱስ ክርስቶስ ካልእ የለን ስለዚ እታ ምድሓነት ንሳ እያ ጌራቶ እታ ፈውስስ እዛ ስም እዚኣ ጌራቶ እዚ ደው ኢሉ ክኸይድ ዝገበሮ ተንቀሳቒሱ ክኸይድ ዝገበሮ ስም ሽም ኢየሱስ ክርስቶስ ሕጂ እውን ንሱ እዩ ንሳ እያ ጌራቶ أتم نسخاتكم ندقتي صنعكم جن كأملاخ أنت تجبره رأس ما أذن زخونه جبر جمرة ما كم رأس ما أذن تفلتهم نورمال من ما أذن يفعلي من ما أذن مالت أب كورنر رزق مدي كم تسمع حبر مالي نخلت يو هانت تجبره تأمر يحزو كريستوس كان نبيات النهاورات أبي يسمع عرف التزلمات أنت جيرو نخلت يو محارز جبره نبياتنا هاورياتنا رأس ما أذن يسوع جابر أملاح مسكين ترى أمن ديكون انتهى وكذا رأس ما أذن زخون كرس ودع أملاح سخاتكم السقالكم حليفكم بلا تصحبكم بلا تزكون فتح في دل نيري نجن انكو عاي فتح ده كويتا يباركو كوي بحال نجن انكو عاي فتحه مغنياتو كريستوس تفتح نير كي تزخون هنا يمتى منا كما أسر موتنا يمتفتحنين جدًا بتي أملاخ زمدبوا له كحلف له كرسوس كسكال له بس أعرفون يكون كسادف زلوا بدار بقى منو يكون كمو زلوا انت هيدا بتي رقوم زبها السب سكال مسكال كرسوس مانياتهم مرجم زبلا بكل متان كحل أبو انت متان كده مسس
እዚ ነገር ኩሉ ገብር ግን ብፍላይ ኣብቲ ጥቕሾም እንተ ምዕራፍ 4 ማለት እዩ መንፈስ ቅዱስ መልኦ ይብለና ሽዑ ጴጥሮስ መንፈስ ቅዱስ መልኦሞ በሎም እስቲ ንኽእል ትብል ታልኮ ነሲ መንፈስ ክድፋዕ ኣለካ መንፈስ ክመልአካ ኣለዎ እንታይ ዝገብር ንኽትብል ንኽትዛረብ ንሱ ተመሊእካ ክትዛረብ ብትብዓት ትዛረብ ስለዚ መንፈስ ቅዱስ ኦረብ ምዕራፍ 2 እኮ ተመሊኦም እዮም ኣይኮነ እንዲሁ ምዕራፍ 2 እኮ ተመሊኦም እንደገና ከ እንታይ ገብሮም መንፈስ ቅዱስ ከ እንታይ ገብሮም መልኦ አሜን ዶ ይምለአና እግዚአብሔር አምላክ ይመስገን ይምለአና እግዚአብሔር አምላክ ይመስገን መንፈስ ቅዱስ መልኦ ስለዚ መንፈስ ምልአት ተዳሃልዩ ኢኻ ብትብዓት ነቲ ክትዛረቡ ኣምላኽ ውሽጢኻ ዘቕመጦ ትዛረቡ እንታይ ትብልካ መንፈስ ቅዱስ ምስ መልአካ መንፈስ ቅዱስ ከይመልአካ ግን ተውሕዶ ሰለስተ ግዜ ከዋ ተውሕዶ እግዚአብሔር አምላክ ይመስገን መንፈስ ቅዱስ ተመሊእኻ ግን እግዚአብሔር አምላክ ይመስገን እቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ምስኻ ስለ ዘሎ እሱ ስለ ዝርድአካ ካልእ ንዓኻ ካልእ ሓንቲ ይኮነ ካብቲ ነገራት ትሪኦ ዘለኻ እቲ ምስኻ ዘሎ ስለ ዝዓቢ ስለዚ ድርኺት መንፈስካ ምምላእካ ይደሊ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር አምላክ ይመስገን ኩሉ ግዜ መንፈስ ይምለአና እግዚአብሔር ይመስገን ብዘካ መንፈስ ምምላእካ ድሓርካ ኣብቲ ውሪድ ኢሉካ ናብ ምፍራሕ ምርአ በትስወድኻ እንዳበለካ ኣብ ታሕቲ ይፅልይ እሞ መንፈስ ቅዱስ እንደገና ካይመልኦም እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚ ኩሉ ግዜ ንክንምላእ ዝግበአና ያ ኦልሬዲ ድሕናና መንፈስ ቅዱስ ውሽጥና ኣሎ ነገር ግን እቲ ምምላእካ እንታይ ይገብር ቀጻሊ እዩ ማለት እዩ ብዝፀዋዕካ ይመጥን ንስም ክርስቶስ ዝፅውዕ እሞ ትምላእካ ሓይልካ ትምላእ እግዚአብሔር አምላክ ይመስገን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ስለዚ ንሳቶም እዚኣቶም ኣይሁድ ነዳቕቲ ኢለዎም ኣሎ እግዚአብሔር አምላክ ይመስገን ዝነዓቕዎ እንታይ ግን ዝደርበይዎ ኣይጠቅምን ዝበልዎ ኣይገልግልን ዝበልዎ ግን ርእሲ ማእዘን ዝኾነ ክርስቶስ ወዲ ኣምላኽ ስም ክርስቶስ እጅውን ንሱ ኣሎ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚ ሓደ ካብቲ ቀንዲ ዝረኣና ኢኻ እቲ ክሬዲት መን ወሲድዎ ክሬዲት ጴጥሮስን ዮሃንስ ባዕሎም ይወስድዎ ኣይወስድዎን ባዕለቶም በዘይቲ ክረሙ ወላ ሓንቲ ንሕና ይብልና ነገር ወላ ሓንቲ የብልና ብፅድቅና ብብልሓትና ኣይኩናን ጌርናዮ ብምንታይ ደኣ ብሽም የሱስ ኢና ጌርናዮ እስዩ ሕጂ እውን ዘጥዕ ዘሎ እስዩ ዝጎት ዝገብር ዘሎ ንማ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሎሚ ካብቲ ዋላ ናይ እምነተይ ዋላ ናይ እምነት ብዙሓት ቻሌንጅ ዝገብሩ ነገር ዘሎ ነገራት ትረኣልዩ ዝኾነ ይኹን ንሓምም እሞ ናበይና ንኸይድ ናብ ጎጉል ይኮነ እንዲያ ኣነ ከማይ ብማል ይገብር እያ ዘይትገብሩ ተዳሃልዩኹም ካነ ሓሊፍኩም ኣለኹም ማለት እዩ ዝኾነ ተዳ ኮይና ናብ ጎጉል ትኸይድ ገሊኡ ዋላ እቲ ጎጉል ዝነገረካ ሓሶት ዋላ ንዓኻ ዘይምልከት እዩ ዝነገረካ ሽዑ ግን ንስኻ ብኡ ትሸርሸር تشرشر بو كن مجمريا خنقدمو زغبن مالت ايلينا مات يكون يلينا يا طباب فلطات يلينا كن نتن فلطات زغبر املاخ عبي نو مقدام عبي جيك جابر املاخ مجمريا سي ولا من حمد بزخون يكون سمي كريستوس كنقدم سمي يسوع كريستوس كنصوع جابر املاخ مسك مهنياتو حكيم كغبر زي كل من يغبري شم كريستوس يغبري كم نريد زلنا ماتي حكمنا تطبي منكس املاح ديوت وكاي هاي توكاني سم كريستوس مؤمن ግን መንግስት አምላክ የተወካ እግዚአብሔር ይመስገን ጀመተን ዳን አለን ጊዜ መስን እግዚአብሔር አምላክ ይመስገን ሓደ ግዜ ካ እንጋገ እንታይ ኣሎ ከይና በፂሕና ንኸይድ እንብል እሞ በቃ ዓብይ እንብል እሞ ሽም ክርስቶስ ምፅዋዕ ንገድፎ በቃ ብፅሕና ክርስቶስ ስለ ዝበፃሕኩ ሽም ክርስቶስ ምፅዋዕ የለን እዩ ለምን ማለት ዘይትፈልጦ ተኮይንኩም ኣብትኩም ዝበሃል ነገረኩም ኢለ ወይ ብልሕጂ ጋጥመኩም ስለ ትኸማት ሽም ክርስቶስ ዕበ ንኣስ ኩሉ ግዜ ክትፅዋዕ ኣለካ ማለት በተሰብኣዊ ተሓስባ ኣነ ዓብይ እየ
أنا زخون يكون حوالا خاب سماء ورد اسم كريستوس كن سوى بسلطان خاتبل جيجا يجن بسلطان شم يسوع كريستوس مجمع سلطان زلوا مجمع أنت قوم زلوا شم يسوع كريستوس سلطان زلوا جماعة لا كله زخون كأجل قال خون ماتي نبص إحنا كريستوس بس أحكم شم يسوع كريستوس قاعد يفكر بسلطان بولي لنا دي أي بلنا كل جزءنا متى نقول قد جبنا شم يسوع كريستوس كن سوى زلنا جاب عمهم بس كبرنا عمله يكون قال كابتم نتيجة بجنزب كأدو جز فتنو وكأن شم يسوع كريستوس كبخال مجابر يعرف حقهم كم ده حسب بوكس كا نجزب عمله بس أب قبل هاي تمر عرفش ما تخم نريا قبل هاي ما عرفش ما أنت مرتي بعلم سوري أتوم سبب تبتون خاك على أملاخنا نجرو ريزي دحري منشي مزموت مرتي ستيفانوس مستسوى الشيء هذا محبر أملاخ فحيلة مرت بجكا هواريات رايم تريفهم بون كلهم فحيلة بزنكت جات أمارتي سلازي فيليبوس نافع أنت كتمان أو سماريان تاجرو ويدو كريستوس سبق لهم جلازي كواتم رخصات منافستي زحد روم زحد دما منافستي بعبي دمسه ندايش درهم زوته دون ساعتها كم زوجة محن كاساتن كم زحويو يزاربنا مارتي أجي أبتحتي أبتشعت مات سمان زبحلت أم قال سبعة جنان كابتم كاب كده محيزو أبتخت مازن نبرة نسخة عبي هي بمبالو لهزم سماريا يستنكرم نبرة كامل إيشام كسا عبي مقولاتهم أتي عبي زبحل حيل أملاخ زيو نبلو سأني بلو نبرو حيا لازم بتنقل نو سلستنكرم دما سأني بلو نبرو فيليبوس كنا بزعبة من قصة أملاخ بزعبة يسم يسوع كريستوس أبصيروا مس أمنوا سبوتنا نستن تمكو سمعون بعلو قادة أمانة مستتمك خا نفيليبوس لجبه تأمرتن عبيت حيلاتن تجبر مصر أيوة تجرمه توما بيرسلم زلوا حواريات كأس ماريا قال أملاك متقبل السمع نبيتروسن يوحنسن تجبرون سدد لهم شو أنت قبلنا أصل شو عدم أنبروا لهم منفس قدس تقبلوا سمعون منفس قدس بيت من بار أدوى حواريات كم تهوها بمصر أتي إيدا إذا نبرو له منفس قدس من أنت قبل سي نعيكا إذا سلطان زي هوني له جنزب أمس لهم ويلك كم تني سخاتكم تجبركم منزل تكبروا زلهم متان كجبر سي انت هيوكم لكم جنزب نتسقى أملاك سمتك كأدو قفتينه بجنزب بطرس كنا نتهيا أملاك بجنزب بتجوزه سلزة حسبك ورك خامس خاين تايجبر يدفع له جبر أملاك مسك لبخاب كنا أملاك ونقص لذي يكون خا أبزين نجرزي كفلي وي كده يبلكان بعرسي كابزي كفات كازي تنسح من الباش حسب لبخا أنت حدا قلك ينجزابير لمنه كنا بطرس صار زي سمعون بتنقول إنهم تنكرهم زنبر سبعي تعبي أملاك أم سؤال له يلهم زعمل زنبر سبعة يوم زنبر سلازي كم حيل أملاك بحوارية تجبر مسرعية سواء أنت يللي كم أتم كأجبر للي بزعبة مستنك مدراوز وخونا مستنكر بر بتعبى سماوي نجر حسب السبازي من فسا سماوي نجر مقلات يتقل صلي سماوي برهان تزمبروا له ما يم جبر النير كن كم عاد اليوم بجنزب دما أتي أم شور كا بجنزب رخيب وانير تزخون كان بجنزب ما هبشت عنير جن نتسقى عمل خير بجنزب تجزأ كسي سما زيابر عمل هم بسكن أب حنت قاعد تسألنا الله كل جزء أب قبل حوالي ما أعرف 10 ساعات تزلا قلت واهم كابتن ما سمعتنا قبل زرون أيهود كحير نتوم رخصات منافستي زحدرهم بتي باولس سبكوا يسوس نمحلكم علينا إلهم بسم قويتنا يسوس كريستوس كسم يلهم فتنوا ده بتي باولس سبكوا يسوس
حجي تردي وم زي كونه كتردهم يكون زقب زلو كابتن اسمات الناقور زور زنبر ايهور كا اسماتهم زقب رخا حير نتم رخصات منافستي زحادروم بتي باولوس سبكو يسوس نوحلكم مالنا إلهم سم قويتان يسوس كريستوس كسم إلهم تفتنوا إتهم الزجبر شوعة دكا أسكي وازبحال أيهوداو لك كهانات نبو يوم إتي رخص منفس دما نيسوس فلتو نباولوس هنا يسحتني نسخاتكم كأنتاي أوتو يكون إلو ملا سلم ترخص منفس حدا ولا سبعة قويهم ترايب كينهم قصيلهم كابتا بيت كسع زحدم لكل تخواتهم تبراتيو أحمقهم نشوعاتهم قزريرو هذا حدا جيجي قدم منافس خنو شو الله قبل كناس بس كان ترى أتي خاي برتع بس كان ترى أجمرك بس كان سميشين اللي قبرنا جن بس كان ترى أزخون نجرك ولا أزخون محرم تجير كلام مزجم تسيم جفيا بمحله بتمنفس راي خاطر أسرم تخيل مخابئ منت مالتي هذا كيتردوهم بيجرو جوا بيلوسي نسوق كسل خبل يهم بيجرو كيتردو بدري لو خم محب بيلوسو الجناي السجا قلقلوت يكون منفس جبر نجري ما منفس وعيوي هذي بس كان ترى أمس يخان سيم برتو لأن شو عتم يكون تم كل تزرير وامدي نشوف عتم هدي ممكن يدمر مرتي يسوع كريستوس فلتو أترخص ما نيسوس فلتو نباولس لما أي سحتني نسخاتكم اللي أنتوا لو جن زيا سيد زخونت كاشم كريستوس كساب كندي حبيكم زخونة خا بتحتي زل خنا ببون خيل كساب كندي كم تناجر كم توري مرات شم كريستوس كساب كندي حبيكم زخونة كساب كندي كم سرح مرات يا برام لهم مسك كبرنا أملاح يكون أما ترشة بركاتنا يسوع كريستوس نايسم يسوع كريستوس مرات كاب سب مزوعنا سم كريستوس مزوعنا نروحهم كاب أجزابه البركات نجزابه البركات أجزابه أملاح مسك تحدى أزعابه نجزابه البركات بسمو بدحان يكون عنده بدحان أجزابه البركات أب سمعت أب كريستوس أب سمعت أب مدرسة يكون سمعت برا أب سمعت كريستوس باركنا مخام عز باركنا إن من زمان زل العالم باركنا بسمعت كم تقول هارة معرف أربعة تزرعنا يوم أب تحت السماء نمدحن بيجي كاسم يسوع كريستوس كله أيتوهبن كنت إحنا لازم قبل اسم كله سمعت تقولن أيتوهبن لازم تزعبي كابتا كاره كابتا زعبي بركة نجزاب نعم لخدم مجزاب نعم لهم مسكن مدحان بسمو تاني قبر بسمو مدحان ركب مجزاب نعم لهم مسكن يوحنا حدا بسمو نزع عمله كلهم كأنت تقبروا ورد عمله كونه مثل هوام من تاني زعمنه بسم كريستوس نزع عمله كله نعم مدحان بركتي بك مجزاب نعم لهم مسكن أب رومي معرف تشعت أب عسرته كاب تشعت خصام عسرته حدا ولا لا الرغبة نخدم بونا خلق جابر عملهم بس تخيل لما سلطان أبدأ السلمات أبدأ الجزاء السلمات كأنت جبرك سلطان يبقى جابر عملهم بس أكون عندي شم يسوع كريستوس خابو خا سلطان ذلك بجزاء رسنا ورحمة كيبلنا نتسم مسوعنا جن أب فرز لهم أب سماع زلوا كل من نفسه جبروها يجزوا كمالتي لذي حرك تخيل أي بركة نايشيم يسوع كريستوس كا أبدأ لي جزاء السلمات أجان أنت تقبله تقبل سلطان يهب اسم يسوع كريستوس أجان أنت توصل كلام تقبل باسم يسوع كريستوس بس أنت باسم يسوع كريستوس سلازم نعمل جزاء حيل اللوماتي جابر مسكين كم تم ماركوس معرف 10 جديش 10 شوعات زلوا هذا ماركوس معرف 10 جديش 10 شوعات بس زي سكول جي خام كابتن بلوز قبلنا هنا بقى ماركوس 10 جديش كم 10 جديش زعمان أنت تمكن كدحنيت زعمان جنا زي أمانة جنا خنانيو نتم زعمنو زي تأمرات زيك صعباميو بسمع كان أنت خوصو بحدش لسان كزاربو أتمان كحزيم سقطن تستيقا
كتو أي قولين يوم أي كقول أمنيو عدم حمات كمبر ساتمنا كحويهم تخلي قبل قاس عشرة شوعات زل دما هوريت كان نتحقق سمعهم أجان انتم بر بس مكتا يقولنا تعزيزهم من النور خا مسجون جبر الله مسجون سلازي أبلع لا أجان انتي أبلع لسلمات أبلع له كل تاي قبلك سلطاني هبكاش الشمزي سلطاني هبكاك جبر الله مسجون كلا خا فوسن تأمراتن كم زبلنا يخا أجي كتسلك كلا خا حمات متين نتوع حتريد شم يسوع كريستوس نتوع حتسلي شم يسوع كريستوس نتوع بزي تخا إنها لخا جبر الله مسجون سلازي كمتي تاسمية خما جيرات كل مهارات إذا سم دويلو خمس قبلو تاسمتي جبر الله مسجون سلازي نايم حواي تأمرات نايم مقبر نايم حواي انتي قبلنا بركة يبنى جبر الله مسجون حدا خبت بركة نايم سمي يسوع كريستوس ماتي قال لما مجرشك جبر الله مسجون إتنكو كبابو نقبلو لمن قديو شمي يسوع كريستوس كم تاني نقبلو كبابو بخال انت رامج خال أسويو بخال انت رامج خال من قدي لنا إتنكو كبابو نقبلو لجن منيو شمي يسوع جبر الله مسكين صار حجب لما اسمه لما نكويلو انت بزمن نايب يوحنس مالتي أبو أود متان كخبر جنيلو أبو متى كمتان كخبر أبو أود متان كخبر جن بس ما يزيل لما نكون تكبر جنو كوهابكم سلازي كأبو نقبل له هذا بركة شمي يسوع كريستوس جبر الله مسكين كلنا عمله يكون سلازي كم زم عزم عن كابتن بزحات مالت عبيتي لزو تقاسكم تنبركتات هذا بسمو مدحان نركب خلاي كان تاني سلطان ابدا لصلمات غزاتي زلو كلهم كان تاني نقبر اسم زي سلطان يهبنا እግዚአብሔር አምላክ መስገን ካልማ ፈውስን ተአምራትና ምግባር ኃይል ካይበና በረከት ካይበና እግዚአብሔር አምላክ መስገን እና መጨረሻ ድማ ካበቡን ንቀበሉ ሽም ክርስቶስ ላይ ሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አምላክ መስገን ክብርን አምላክ ይሁን ጸልዶ ሃሌሉያ ኢየሱስ እግዚአብሔር ዝንስኻ ዝሃብካና ስምክ ሽም ኢየሱስ ጅውን ምድሓን ሓጻር ኣይኮነትን እግዚአብሔር ጅውን ኣይደኸመን እግዚአብሔር እስስም እዚ ኣይደኸመን ኤክስፓየር ኣይኮነን ጅውን ኣየ እግዚአብሔር ብሽም ኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር اسم زي كل جزء خنصوع أمتاونا أموتانا زيابير بأمنة كنا وصاق زيابير نحن ما تكن فوز كلنا جزار سنا نفوز كلنا شميزي خنصوع زيابير كابو خنقبل كلنا قل خندل كلنا زيابير شميز كريستوس خنصوع زيابير بقولتها بيسوس كريستوس زيابير ردنا ملقي هاليلويا يسوس يسوع كفافي أي فليون اسمك ممليس يسوع بلك كفافي أي فليون اسمك دقاقيم يسوع بلك كفافي أي فليون اسمك ممليس يسوع بلك كفافي أي فليون اسمك دقاقيمي يسوع بلك سوء وإليهم سوء تحادركو زي من وسم يسوس زي سكبسم سوء وإليو
ጽውዕት ሓደርኩ ዘይመንወስም ኢየሱስ ዘይጸግወስም ጽውዕ ኢለዮ ጽውዕት ሓደርኩ ዘይመንወስም ዘይጸግወስም ኢየሱስ ኢለ ተጸዋዕክዎ ፈጺመ ዘይምንዎ ፈጺመ ዘይጸግቦ ኣታ ክንደይ ዘስተንክር ስም እዩ ዘሎካ ሓየ ክንደይ ዝማርክ ስም እዩ ዘሎካ ኣታ ክንደይ ዝመርክብ ስም እዩ ዘሎካ ፍጹም ዘይጽገብ ጸዊዕካዮ ደጋጊምካ ኣታ ክንደይ ዝማርክ ስም እዩ ዘሎካ ሓየ ክንደይ ዘስተንክር ስም እዩ ዘሎካ ኣታ ክንደይ መስተንክር ስም እዩ ዘሎካ ፍጹም ዘይጽገብ ጸዊዕካዮ ደጋጊምካ ፍጹም ዘይጽገብ ጸዊዕካዮ ደጋጊምካ ፍጹም ዘይጽገብ ጸዊዕካዮ ደጋጊምካ ጽውዕ ውዒለዮ ጽውዕ ተሓደርኩ ዘይመንወስም ኢየሱስ ዘይጸግወስም ጽውዕ ውዒለዮ ጽውዕ ተሓደርኩ ዘይመንወስም ኢየሱስ ዘይጸግወስም ስለዚህ የፍቱ ፍቱ ዘብለካ ካብ ኩሉ አብልጸ ዝርኤካ ስለዚህ ፍቱ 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 ፍቱ ዘብለካ ካብ ኩሉ አብልጸ ዝርኤካ ኢየሱስ ሽም ኢየሱስ ካብ ኩሉ አብልጽና ንርኤካ ካብ ኩሉ አብልጽና ንጽውዐካ ኢየሱስ ኣይደኸመን ሕጂ እውን ስምካ ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ እግዚአብሔር አለይ ቀጠሮ ኢየሱስ ከሚባል እንግዳ እስቲ ልነሳ ቤቴ ላሰናዳ እግዚአብሔር
ኣለና ኢልና ንሕበነሉ ስም ሽም ኢየሱስ ንብፍዋስ ንጽውዕ ስም ሽም ኢየሱስ ንምድሓና ንጽውዕ ስም ሽም ኢየሱስ እግዚአብሔር ዕንቅፋት ኣብ ዝረኸብንላ ህሞት እግዚአብሔር ንጽውዕ ስም ሽም ኢየሱስ ኣጋንንት ንምውፃእ ንጽውዕ ሽም ኢየሱስ እግዚአብሔር ዝተደነሰ ሰብ እግዚአብሔር ንምትንሳእ ንምጥዓይ ንምሕዋይ እግዚአብሔር ንጽውዕ ስም ሕጅውን ሽም ኢየሱስ እግዚአብሔር እቲ ዘለና እግዚአብሔር ሽም ሕጅውን ንሱ ስም ኢየሱስ ኣብ ላዕሊ ኣብ ሰማይ ኣብ ታሕቲ ኣብ ምድሪ ኣብ ልዕሊ ኩሉ ስም ስማስማት እግዚአብሔር ልዕል ዝበለ ስም ሕጅውን ስም ኢየሱስ እግዚአብሔር ኣሎ ምሳና እግዚአብሔር ኣሎ ምሳና እግዚአብሔር በእምነት ንጸዋዓየ ስም እዚ በእምነት ንጸዋዓየ እግዚአብሔር ሱ ንምሕዋይ ስም ኢየሱስ ክርስቶስ ሓይሉ ኣይደኸመን ንምጥዓይ ሕጅውን ይሰርሕ ሓይሉ ኣይደኸመን ንምፍዋስ ሕጅውን ስሙ ይሰርሕ ሓይሉ ኣይደኸመን እግዚአብሔር ሃሌሉያ ከም ስሙ መድሓኒ ዝኾነ ስም ከም ስሙ ካብ ሓጢኣት ዘድሕን ስም ካብ ዘለዓለሙ ምኹነነ ዘድሕን ስም ካብ እስራት ዘድሕን ስም ሕጅውን ኣለዎ ንሱ እግዚአብሔር ይመስገን ሓይሊ ኣለዎ ስም እዚ ሓይሊ ኣለዎ እግዚአብሔር ሕሙማት ብኢየሱስ ክርስቶስ ይፈወሱ እግዚአብሔር ሎሚ ኣብ ዝተፈላለየ ቦታ ኣብ ሆስፒታላት ቤቶም ዘሎ እግዚአብሔር ኣብዚ እውን ዘለና እግዚአብሔር ሽም ኢየሱስ ክርስቶስ በእምነት ንጽዋዕልና በኢየሱስ ክርስቶስ ስም ፈውስ ይሁን በሽም ኢየሱስ ክርስቶስ ስም ፈውስ ይሁን እግዚአብሔር መጥዓይ ይሁን እግዚአብሔር በሽም ኢየሱስ ክርስቶስ ምክንዋን ይሁን በኢየሱስ ክርስቶስ ማእሰርት ዘበለ ይፈታሕ በሽም ኢየሱስ ክርስቶስ ይፈታሕ እግዚአብሔር ማዕጾ አስራዘ በሽም ኢየሱስ ክርስቶስ ይሰበር እግዚአብሔር ንዓኻ ዝኽልክል ዘበለ ቀጽሪ ዝኾነና ዘበለ እግዚአብሔር በስምካ ነሰግረልና ሕጂ ስምካ ንጽዋዕልና እግዚአብሔር ሕጂ ኣይደኸመን ይሰርሕ ስም እዚ እግዚአብሔር ሓይል ኣለዎ ሕጂውን እግዚአብሔር ስለ ኩሉ ነገርካ ስምካ ይባረኽ ስለ ቃልካ ስምካ ይባረኽ ስለ ዝሃብ እግዚአብሔር ኣሕዋተይ እውን ስምካ ይባረኹ እግዚአብሔር ስለዚ በቤት ኣምላኽ ዘይመፁ ኣብ ቤቶም ዘለዉ ይባረኹ ኣብ ስራሖም ዘሎ እግዚአብሔር ኣብ ዘለዎ ቦታ እግዚአብሔር ይባረኽ እግዚአብሔር ስለ ኩሉ ነገርካ ነመስግነካ ስለዚ ቤት ዘገልግሉ ኩሎም እግዚአብሔር ኣገልገልቲ ድማ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ መመለስካ ጸጋ ካብዝሓሎም بشم يسوع كريستوس كله معلتنا حلفنا بخير بكلنا بيسوع كريستوس آمين تباركوا